Evet, İhsan Kelebek.
İsa'nın maidet vereceğim. Benzer. Dese. Yedi necbet ne? مدي حرام كودي ميري ولا رأسكني جعك سمرا ودي درخست وجوار بيخس دهر دلالي مقود شوا مالا مسكت باك دب بادو بالاسي مسيا مداداني بشعر إثبات كل جامم راست غزوة الدليل وانا وادليل وانا واقدليل ناري كشكدني وزب قويا بتيتما وادليل وزب ربنا خبرنا توطني روح دريكم بقاسن وقبلهم مواقد ليلي دوزي بيسلا قدر الدواء برشم وعدليلي Bəli, Xuda sağlıq saati bir daha peysan. کی گذارکن دنگمیش نهاد küçük merdane göre guzarnak. Eko guzarnak ne münabın ne? Helala, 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 ليمان وزنات مشاري والفايد لسر المضادائي إلى قد لو قد لمسيار السار أسباب وزكي شاشان قلوده لوناي لولا وابد بوزن دشتالان مالا بابه مزرع ضالا فلاش جردك تتردى على بين واليدي ليبا حاجك يزاد دشتالان مالا بابه مش مراد درباز بكبين والي إذا بشكش بكما جوته برده بوله بولكري سنة بولان نبرساندي ارجع قناه دلاج بروانش ووالي ارجع قناه دلا بنان نزبت من جوته نمكي خويا جوته وجوته سالي لا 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 وقاب على والي دي لما انزل دولة لا دنيا اسو خالي من ثوب ظالم لا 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 وقالا ناس دلم قالي بلانا انزل خوردا ناس دلم واقل كيمي بسردانه ومرا دولة ناس دلم لا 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 وقامال حبين انقلوش وتما وانا وزيب
شیخا نازدنم شیخ بدوانه و ملا نازدنم یک شاشی که دبی دورا سره وان والاندینه یک قلم ده جیبا وان دادار چکاندینه لگلاش سبه حزانی و باره قلم لسر کاغ داد بندینه جناچه مره خراد سوینه لیمای ازل دورانا دنیای بگرم همسه و هم بلای که گو کربلای ایرانه و تورانه قرسه و قاقزمانه گوبگا دنیای تمام ترکیای لگلای گرد چاقا و را ببینم و بنفینه لبراسیار بسیاره اسبه بازه که چا جانی به دلا اسبه و کامچیکی به ساگری اسبه و ساگاری به سمه اسبه و کاتیکی به ناوا اسبه و تاجیکی به لگلا زینه لسر پشته چکزی مگه مال دویدا حلبی بسیار سر پشته ماله و نفر به نندک به قدا چه بدونی نفسا جانه منوی به لیمه ایرال عراز دا میدانه دبون اخر من کوسه مصریا قلچین کوسه مصریا لبران گوتانا دخال کود یه اشوشیایی لا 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 از بحیران سیالا و مدائی مازم گزنگی وانی مالا ملی لیبلی Yekan küçük sabırlı. سبيه وبريه كل شمال بابيه مدار ولاده وخريبيه لو خريف از كل مرافض يدك على الطواب سلفون لقيت وديه كل شيء بسربليه وراستي رافت لي سجارة ولو بسلام ضايع دنگویز نیاد küçüge نیاد هم حاکم دویجن جتایی از این دنه گوله از گلی برابر یه بس بگرابه یه لکل کالا گدله برده یه دمونه یه بی باقش بگه یه دیسایا نوش باسا داوانه نخوشه یه خنکه یه دایا بباوانه نخوشه یه بگلی برایا خره دگوشتر دلانه ولو گدی حواله
لسن حيفا وجابي وكلش رشن دكابي بيك ودادا والو بيك الموالو بله İslamiyet'e keniyatı İşte mekeki Mehmet Reşit Aslan kadar nekribu Mehmet Reşit پردنگ بیش بیرا کردن وقتم بودن از ازری خوان دلمیسکه ازری خوانا ببورنم من از طرفی دنگ بیشی جام پر بدار مداوی بکی ساعت 2 ساعت سری که مدای پیارم مدای بکی محمکی مدای پیویت سامی که بدنی کمی قریه زیرو و دنگ بیش قریه زی از می چه دنگ بیش قریه زی از مادمی السلام عليكم جماعة الحاضر قرينوكي وجي دلكي محمد رشدي دميج برازي محمد الجاشا عجيبي دنجي مسير بكات أزهد كثيرا سلام ريز بيشا
حسرت آبوها من دیابویا حسرت مجنوبه لیلای بوبه کسرا بوبا من دبان آتان یا سیابت خده کاکو بن سیبان لفته کتلای فاره بوبه درجه بوبه آتان فاره دینا ناز نبه باچه بیسل داوه جبه من حوای لوزه بوبه ایام الجمال بوبه گریدانا ابن الگناتان ابتان حدیثه بجه اندای حسان بوبه من بیسان بوبه نمان وامد را بیسان گدنه نلان یادنه افکرنگه حسان بوبه تباگه گریام لگوه گامه دنیای لهلا بوبانا تبارا بیسانا تلان یادنه مدره مدره تمام مدلای ارسل را ولكن سلیم کنم سلیم کنم دادم آبال سر به بتر جمال سرد و قدم دزان سوقای بسودا قسم العرفه بدار حتى نيكشت تجاره جوغر نادبر ناگر ماله او اذا سر عجي تمارا باب مربد قدم دزان دنگ تو پان دگانا نال کار کار کسکتنا خبر که بدا باب محمد صالح بخیر شوت بترکی نگار کوئی ماجلا کبا ورات سید خانی کاله او دبر اگر بلد جوام عمر محر فرخاره عشرا خیابانه که گر چادت بردان بلکه مارا بسید سیدو قده امید داره کسه که عشرا را بیر نمانه کسه که تنه چارتیا جبهه مارا باب برا ببرگیو برفاله از ربنه ربنا باب سال پیای بتنی ما ولا تکریم بشه ولا بگو بید کسی دای جان ساعت که سلیم شده طبعا آب منظر بدمه منظر دستم چو مثلا آب منظر پیشی که نوردیم بدمه به آب منظر بدمه دم سوخاده ناردم بازا سینه
یک به شیرتی یوز جاني حيران الغرام دمس بنجد مسوخ يدا نار دم بازار عيسان الشوت دم الشوت جدل من ترى بازار كي تخاطي فشاو والفدي ناس بنجد مديت بودا تقول صار بناد باسي مالا بانادي سيدنا خانا مدا قدر بلو منك شدد وقد خراب كدو تنبنا خزان بريمك ولا تخرب خرصان وقت جديد دم بالا قد زايد تمام حمال وقرات بشام مراد قد لو تخرج بازار خندي تو بقدر قدر شو دوستام دارا بسینم خانات نخوش دو عبدال دو خدا درا مچ مدر حضرا ملان و بقیادا دم قادا کتب بربخت و خدا دونه نمشتک بکش سینم خانم رادا جزا اما اج صورت ولا بفرش دو والخدا تمام ملان و بقیا فران کتب خدا نبرخ بلادا دبت بالعشب عشب دقران دن از عبدال خدا دوه خمه دوه غیال نابود مبالا خدا دو خبر جمرا خبرانی دگاه دلالو تخرج بازار خندی تو به قدر و قدر شو دوستابانو دارا بسینم خانات و فاد گده لا رابع كل نفس ضعيفة أمر نمر خده درامود سينام خانم دان سرتن شاید شوشته دکرنا و کبنا بجان دان سرداران دار پشتان بر داشت نقبر کار شوتاری دا وقت تکما مل خلاص بود تمام مسلمان مسلم برا کو بگر یاد از عبدال خود نصر بغل سینم خانا فسکنی دم بالا خود دعا دجاتك ملائكة رحمة جردا دعاء خالد قدام قوة كاتب بربخت وخدد ونادى تمك بكلم مشكان ومراد نبر آخر لك قد قامت بلندجان بشراب وأخا الرابع سينا ترى بدبخت تدومد لديواري تشوف جل بردمد تباغي بلبل لنوع تمد تسيد من يسبق تمد تشيغ من يسبرد تمد تساغنا عبد خدا بسائي وما رمضان بتراسر سينا خانا خمرابه جاني خنومي جاني ساعات تخفت ببرا لحد غشمي خبردان نکنه و خبردان پرت بودم سر یوتیوب سر اینستاگرام سر فیسبوک هر سکالیات کارم بدار بکن و که امشیفت کن از کراما آپی او که بدمه آپی او جیجه خلق کاره از نه از کراما ایش بدمه
مرا آبی منظر جی دنگل کنابرا دنگی منظر امان براوری امن زوالکی بنویس با قنجک بخواهده در بده گلایش در لبلکی خواهده مرازدارا بکرا بقدان دا مرازی منو خلقا منا دلال با بقدان دا السر ایمان و قرآن دمالا باوید بش برده رحمه خواهدی گوره آب ابراهیم و محمد جانشا به هوا کلمات گوت امان او دلیل محبی جارو دویرو پایزه مجه خدا دشت دوماره خدا سره چیاو یدی گلو لمشویاگی های زوزان آمشکی ها به شاکانی ها لبار مرادا شوده بکشه لما پایزه و ناوی جکابه سرجانی هایو ایردینه دوری از دخواسی که بری تغرامی سانکیجی کرم که لباری دفنانی عجمی دشتاویرانی ایش فرزا که دستنه تا دستونی تا دستاوی دبی بختی ها هریلی کاله جان آبی کاله جان بیش منظر زمین خلقی ورسان هدر کومه برازی دنبش مصطفی لباره دفنانی عجبه دشتاویرانه جفرزا که دستنه تا دستونه دا دستاوی دبی بختیاو ایردینه باربان چاقا دقاسی که بره تمال و ملال و باربان و زوزاره مفتنه بو لباره دفنانی عجبه دشتاویرانه فردا که دستنه تا دستانه دا دستاوی دشتاویا لباره خلقی و داکر یمال و ملال و تمله دنیا لگه مسیح و عبدال خده و داکریه لبش ناظر هایم لب شکون آخم نمانگی هریلی و اما خالی محمد ایجا فردا دنجی وی دای سر آبی ابراهیم رو بجه آبی ابراهیم موسیقی بدای سر بشه و تاجک بلا دلی منو تراجی قازانو بطایو لوازی دقاسی و بره تدبی مدبلی مگلوتی دات نجی خالوانو کتایو ایردینه دوره دسته خورما و دسته مخزه دبره بین بابیم چای میرزه و آقاییم بویرانی جاخ موقع چه آخر و بدی سوچه درج مال مخنه طاهریلی آخریلی هریلی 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 ازاب دل مریلی آخر
Can dengi dirap menzer me gudar kir. Me gudar nekiriye tabi me dengi ki gudar nekir. Dengi Mehmet Şerif Çeçen gudar nekir. Dengi Medeni Çeçen gudar nekir. Dengi Abdurrahman Çeçen. Duhab Abdurrahman ek Abdurrahman abi zbo yekşi Abdurrahman küçük Abdurrahman. Deng 5 Mehmet Şerif Çeçen. Peki Mehmet Şerif pırkası ser YouTube. Abi Şerif devsek ne abi Şerif? Ne kadar size parası yapın.
Benim demeyecek ki ben ne beğendim. که هونجی دو Dengbey'deki Kara Bulut. Ama özellikle Meraşan'dı. Bu en spaskın, hürmet kılmalı. Ben dengi bnes ekranda ne? Belki ne? Slavres hürmet jibona ve ji buna ala kariye ve godarvanya ve bişi. Hem spaskın hürmet kılmalı ve İro nevan min kestine ki Mustafa Gül Khirati mevan min İro kestine İro mebere dengbeci mezun davne şayet dengbeci Abd Muhammed Beyro Bey Şakro Bey Reso Abd Muhammed Canşo Abd Zahro Abd Seynum من dengi onda bir Abd İbrahim Osi dengi yani acayip kelime pervo me dengi şkada İroji mgoz şagird on şagird şayet dengbeci dengi on yurda ser dengi Qaraziye روژه پیش میاد نیوان می هجابن جالو سری دنگ قلیازی سر نو دنگ قلیازی دا و بیه و آری دمیجی دنگ بیجی قلیازی کشم مزنم میبینن تیک میاب محمد بیرو طبی اگه کوری می بیرن اگه یک میاب بطلقانی شاهین یک میاب 5 دقیقه 10 دقیقه یک میاب افکریم کنار را 5 دقیقه خبردانه او کلامان بشه tabii örnek mezen emibinen peyvici medidi yekimin Allah İbrahim Osehe paran emona edidi tekne van kha emeci ve bne kadar var karne kifa gelme kifa gel Qarazi gele harçali Kürdistan'da da bajarı serhade roşkalate bakure valide me bedne گدار کردن برا گلمجی دوباره که بنا دنگ بیجی که فهمش خواهش به بله سپاس کن بنا پیامی و با کوم پیامونش نبینن بجنا خبرون تیبینن وارد مبورینن ام حس کن برا کیف و ویروا شبیه خوش به دنگ بیجه و بنده بدر کنه ایرو من دنگ بیجه قرایازی چه شاگرد قرایازی هبون سر و پلا دنگ قرایازی ده از وان می بدر کنه اسکی 2 ساعت نیوه از وان می بدر کنه اوی که مجی سر یوتیوب تنه به یا دا آرشیوا مداد تنه مخابن و آلی دا مبورینن از ببورین خواهد خازم ولی که ماسیا مجبه مبورین من
باشه که مسافر سپاستان بله مدنگ بیش عبدالرحیم قرط خلکی قرار ازدی چورشی ابراهیم جی ربي بيو بداري دنيا وسكانه هي ما خرج يا ولا خزان عند تيرا بخالق الرجال مكاي خزابي سبيعي ودينا خشين اخر ربنا جماعة جاني خداني خيرات الجامعة خداني تلنا بهنا براونا مرحبا بنينا وراتي بقى نشيل واشقي
سيرين ديول رامي بيول كتاري دليل سكاني ما قرب يا ورد خزان هند تيلا بخالق رجاء لوند كاي Gördüm hocam. بدمه طبیعی دنگی قریازی از بدمه دنگی قریازی چه بنونا بدمه بیرو بینرین درستون براویجنه من دنگی کنه دابیه من دنگی آپ قطبتین کم دابیه میک دابیه از آپ قطبتین بدمه بله خدای ساعت بدهیم
دنگ قریز کی تنه دعوی ما ده حال صبر کو دنگ مدنی چچن بیجم بله مدنی چچن تو بگی ملک بیش به تازیه جه چی رو یاد ولا سنه اگرام مدن یا به مجبور کش یا او کداز بی جنگ دیویجه دارم او کرام قد تزگو تا پاشتی تا تزگو دنگ مزن جی بیرا کرنه مونه دان مخابن یکی منا آپ یکی منا آپ زکی گزش منه داره
زکی گذر دیگه گرازی پرندنگ زی بیده کرده جای بیرا کرنه مجاز yardım kilemedim Fatma. من پردنگی دای بسه یکی کینه Ahmet Selahattin Çetin'e لولو دراوزه بكامل حزن كاري لكتم لبيباني مكابر وكجك حزن كاري توكراني أسفر بالشاب ومكرخاني لازار دورا مقرطا وسريح الملاني مالا مشكون بار كرم بري مدان كابلا إزمري ويرانا قوين دري كوچا ملكيلك مالا زكي خموسيداني لولو براو مبين جسالي شنبا مالك يرقا خلاني متزجو تبينا چك خراكر خاني لما سر صالح بكاكاني محش بكاخاني الشابو لبوكا بدست لوا كرجمال دراني هزو براكتي ما دخل خاني تازه از بو مالخوی جمرا بو کبانی اوی جمرا پرچنان من جیرا تا سوادانی نقولوا میری خاله خراب کبی زمانی از هفته سالی شنباش دراب نکبانی من قوله تو بینا خود نگه قرالا دنیا آنی یلا من گوهزه بکامل یا قو این دره بکتم ها ببینه دنیا دروینه مربات خوابینه الاتن على دل جاب شیطانی کردینه خرامان دارونه تزبیا خوب کشین سلاوات آل سر بخم بره خوبینه الامه براو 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 مرازه بکام جا قوی دره دکت ما بباوشه سمه یرول بمالا خده درد سر چلو چا پنچه داوشه سمه حتی عباره دند دارو دنم کرو
کی بیجم کینش پرندگی کرازی گشت دنگ بیش کرازی پرند یک نه دونه از کی درخم کی در نخم از زیادی که روزی میاد کتین خانه از اونو درخم اونو مقدار کنی یکی من دنگ بیش زکی گذر جو کنه هک که زکی آشوای جمع پرای بلبلی قری از زریه رو بیزه. Welcome to Bodor Dream Park. This site sits on 51 acres of land with a total building. أجبويناتنا بشمال إيمتنا ذنابها وقرادات قرنشما شبيم بجنبالات نابنا إلى مالا دخل أمي بوحيدا بريخ مداك شبه بايزا دريج أجبوينات خوامنا سريم بالجينا حبين الواي لا بقو ألي زي مالي مقلال قبل بالتم يقرا استدروننا رابك سبحان الملك شوا بقرينا كراسي مدرسي الحكة كمرازي من النابع تبقينا درسي غلام درسي مبقينا زيد بسي زرياه نبابي جبتك يازينا شخاص وزاني كرياز يكو ساجورنا يزيد تمام بقرينا بشويخ من دليخ بحابينا بلاو كذر وكسرات دليم نزريا بلانا من اللي قوادلي زریه لاو خبرداری طول خانه کمیده کی کابرش قبل خزانه دکشینه زیر شامل نامل اتینه کما دیار بکره ده دکینه دسته زریه بجاویت تکازینه برای خدای چای قریازی تمامی کلی کو کارزینه ورا خبردار چخر خانه جوارینه چای علمدار ادم الهمنه چپه دادمینه شاللو بلبلا سردانینه شاللو دخونه بلبله بگرینه تقوم مازبيري مامي يورا خبرداي شير مساجرين السلام داي وموسى قد بدينا خبرداي سجوة شهيد سيمنا البابا جرعي ورقات خاكي بخنا خبرد شير مساجرين المندرش خلقا بغير جامي چيكر يسري كمنا شابه خود بنا حيدر بني قلا قابري بشيدك كيا شيكت شيدك على يشك شبجيرات لنا زري أمي بري خبرد قوما وسلامك بدن دك بيجي ساكرا نقيدت ليوج منامنا أمي برادر باز بزوزانه هو بيجي تمامي چيالت بيجي دا كليكو كاردين چمالي في سياده دار نشينا سبرا مخلاص بتابولا متني نزه بدا سيزريا خبر نورا خبر زوزانه قبالي زوزانه حسارت بيزي دا شيل مني دا بلكين بني ملكا دا تمامي چاقانينا بني چاقانيا دا تمامي كليكو كاردين کوچلات بني دا كونه خطانينا نابا کولا برخانم یا بری هدای کر کالین زیکتنا ناب برخانم یا جد برکتنا دست وان حزیران اسبین گردن وان ترا عیلین چاو وان شکل کرین دوله وطن گواد من لدينا خبرنا كيوان فرنا شارتلين سيجوا شل سبنا بنا نبلك أبا بلد كيجا وشالي بمنا يلا مالك بمنا وقازنا نكمل شقا بالا خداي مديك فلا نزريا من نار دالنا لي مادلي لا نزريا مال بقلا مغردا بين والا تبي أزيد وراد سيزيا خبرنا بابي جنتك ياسيا خبرنا زوزاني بو ماجورينا سرات تمام شام سر شغال تمام چاقان نبارا به چاقان کلا تو سات نفس کو میرا آ تک کے بنا میں خبر د چای تو دار زینو سر روان اجر غایرین خیج زکیدن مج بکسک بی صدر جبنا دتنا میں خبر دابت سونا چه زوزان کو زوزان مالا سینا افندی قدیمینا امیر حاج بیرمنا خبر سر به کسینا که گوزل کو گرچنا أمي درباز بيجي بجو تمام دخلوا دبنا تزر بكرم بريخ بزوزان دندارا لسرقانيا هوا بيابنا مني اسمه بقيلو كلام شابكنا قانيا هوا إيش بدي شيء تمام أبغى كشيل سبيا بشو شرينا وكرو لا وكون نجي اسمه بقيلو كلام شابكنا لكيلا كامرني تاغما سيكبري مشترى فناني ملك أبفارة تيجي شيء بمنكو كباري نرافق مسري جوتي زبسانة تزدادنا
فنا نجودك في جاني فكلنا تدي ناخذ جوانا بدنا مرقا وكتاب شريتي لا بكلنا بل بيش شعران تكبير قاجل بيش من العرض يلقينا ولا رأى مسالك جدي مبني شاوي رجبي بلا مكرم برا حسد دليم نتلا أنا من لي أزريم خيا برای sağlık saat evde abi Zeki Gezer abi Zeki Gezer dengeceki navdara hejaye spastar buna hürmet kırım desiralsın vaki ser denge karazi gruba medayci per hastkam merveki per makule vaki denge karazi deray bizaman dengeci olsa zurnani هولي قرية زيجي yaş itibariyle permezim bir artı apezeki mi pevi klama qarayazi pser qarayazi dafsiyazi vi me badar kane peşi az çiroka hikaya yani hikaye bejim çirok kurdi çirok Türkçe navi hikaye Mirza Muhammed haskim badar kum apı dengi pedevi apı Zeki Gezer ba emi pevi zaten denge bicik ve ne da sizi mi Beyvari Gencel Kutluş Merah Hikâtek anlatmıştı. Tecrübe Hikâtek anlatmıştı. Bu vakteki da ortaya bu Navi Muhammed. Bu Muhammed çocuklara çarşıya dıkhabeti roja vizeri bu evari hat bala Xudaycı ki Qarabağla yek dıkire kuşalan dıkire Muhammed bu vakt شيء على سر بقى خطأ دستي خورتك كده تيجي بفروشه كوفيته وشي كوفيته وزيرك النبي ونبي كامل الكلام ونبي بتيري كامل الكلام وزير خدا وتيري وقتاني بردا پنجره خطير خد تو بيم كريدا مشكل پنجره شنا بجرا واحده وشي طب شما زير خدا بتيري قال على ذات وكيف بجرا بيجوش خرا كرياني مسكين رادني سام محمد شو شارفي خبتي Koçu çarşıya xebiti go evare hattı saat ve toplantı mezen sayet xire kuşalan Kole bu müşteri go bağdayte desti xorteki dayı Gofiyeta uçi gofiyeta üzeri navi bu naviye şakire Evji kari ani vakti berda pencere şakire kamili kelam hebdildikten kamini vam o kwan ben baski kula her kız tenkir kere jeniş varvan seyit ke Bazıları ko çıkar bele o çıkar başkarat kune çıkar liseyt kesvetlenmiş çıkarat kune çıkar bele liseyt ki bu be. Projeki çarşıda rasiye ki hevala ki bu Muhammed bola bigwazir o termiş sembole xavat tümera nay. Program ki ajmala xarabişim. Ajmala misam bedezi var. Ad go herema xora go xanım go lebi. Bu xanım go hevala ki termiş sembole go tuqayl biyeş beran go Muhammed kazanç ki tuqrateriye ما وكان ده وقلت ويانا ورا بالك ده يستمر برا شكرا بخبته بروجيكي لا اغاي بن معنا اخواني سر ابي وابد بيزك باب هجروشتي هرم محمد فربلاوي الفوتوغرافي بولي دي حوز دادي سر خونك خانم بر پنجره خانم بر بده و چاویش خانم من ناقته عین دستا اسبا خبر گرید دار گریان نابشه دا پیرگی گو پیره فلان محله دا بو که بر پنجره دنیا گر و بو که یان بیزه گو کیجنا که گو هرم محمد میری نرماله گو میری چویسته بود گو پیره تو منو خانمی بگینی هم هورم جول ببن کل دنیا توش قازر و قازر زمده پیره گوی های عادی گیاته پیره راو خاملا نات ودا قیسکی السلام علیکم علیکم السلام فیزا مکان محمد گو چویسته موله هی مالا منی گو محمد نا استمولش خورا قیزا دلیزش توش برای تنی پنجره را نشتی تا بسیار خوار کری خود توش خورا خورده کرا بریزه اسکی خواب بکی گو کاب دا کابی که مرا بریزه ازیم کرا بریزه گو معلومه گو لا آقای گو حال خوش بوید تتونه پیرا بریزه گو تدویش گو بری گو دا توش دا آقای گوی شب ساعت حیشتی واری در زیوار بخچه می بریزه بار ابو ساعت با حیشتی شبه گلی برا بکی خو خملان کلی خود کشان چاوه خود صورتی خود ماکش که و کندرا خود لگی خود دریبه که هر شاکری گازی کرد گو فرقی بری تنر مال به شوه تو خبرت توی کدا هری
اواز بری جهرسا شاکریت دار نام نگه خود سری قطان کاوا سری قطان کاملی کلان گو خودش جرا پیش میگه سری میش قطینه گو خانم گو لبی گو خانم تشتی که منی پرخاشه بود سری نبا من اشترا بگوتا تو تشتی منی پرخاشه من اشترا بگوتا این سری تری خود هر از اسمش داره گو ولی زیرو ناچم حالا بیش کاو تشتی تای خوش کاملی کلام شبه رو شبه هوی جرا کلمه که بگیشه که کجیتید خافی کاملی کلام جرا گو خانم گو احمد هبو قال پشتیچی هبو احمد لای قال پشتیچی بو گو قال پشتیچی هوی چه بو شونا و اورمان دار پشتا بودانش برد فرون بیداره خود برو که قال پشتی نفش کرد قاضی لای خواه احمد کرد گو احمد گو لبی گو احمد لو از نفشم امریکن و درش خواهده پیرزانه وسیع تاملته اوه به گره وامد درش برا پشتیچی یک یا دو دیاجی لكل تابو مغرب لورس يا دو دیاجی يقول كل تابو مغرب لورس كان گو خانم گو ساعت بو حشتی شبی لا باگ بریاته گو در سری بخور سری گو ایرو نبازی سبیه ای گو در چند اقدای نرودی خانم رو نشت کاملی کلام دست بید گو کالی پشتی چی مرد گو کاری پشتی چی مرد گو احمد بندید باوی خوگرد گو کرنا و ارمان گو پشتی چی تید که دارد که روش رو که دشمیش به حیلا گو خیره بیشی تونه به بیشی ایش نابه به پشتی چی تیو به دار فرودانی دیداره نابه گو پشتی تیو خود ترکان گو ناف شهر دادگره گو رو که ناف شهر دادگره گو ملی مغربی گو الله اکبر گو اشیت باوی کردی گو اما پشتا خدا دیواری کنه جس کنی گو سکنی مله آزان تمام کرد گو مجرد دنگ بسر که گو احمد حاضری بری ولیس حاضر گو احمد حاضر که زمان پیام گو مجرد خانم پیام بوده حکم زیر در سالم گو احمد حسبا بشینه گو خانه جی حسبا نزنم گو خانم مقاطع احمد مقاطع حقیبا گو احمد بر حقیبا ما خانم زبری خانه دو هست زینکری کشان دانی گو حقیب غاوی تکیا یا غاوی تکیا گو احمد سوار پیشی احمد سوار دا پیشی خانمی دا پی احمد خدا تره بزن احمد خدا تره بزنه پر درجه نسکه 18 دقیقه 20 دقیقه تره وارد از خانمی جرا گو احمد تو خدا تری دنگش احمد چی نابه احمد نه مشتری خانمی اما خانمات دیل احمد قلبی پیش شبکه زلال گو خانمی جرا گو احمد مالا تخرا او قاسم تش عسكر جوادم کاتن ری تنه مجور بی نه تقصد که وقت زبری باقده هی او احمد پیرا دربه مونه و احمد و احمد کدنه یا تو کی تشتبای گو خانم حالو مرسلی من احمد قال پیشتی چیمه وسیعت دباوی من مرا گل کب و من ربلور بسکنه برگیره اسکریم دگو احمد توازنی مگوه دگو اسبابشی مگوه جیوان زانم دگو مقاطع حقی با بربه تشوی اسمانیش ایوار دا تره دایی بر من خو اسبر تر ولی کدا تره بزانم گو خانم جرا گو احمد ناوی احمد عزیزان ناوی احمد یا ناوی میشه عینه عرفه از قیزا فلان پاشایی از به احمد که را دربیم اوشی لای وزیره اما سیمای تشی ورتره تشوی افندی تری قدر هم سری تا یا الله یا خواهد باجوان هر گو احمد تازه دلی خوش بو دلی خانم گر بو گو دا پیشی خانم دا پیدال ناو شهره که فنا استانبول بلنزم بود از به خودکشان خانه حقیبا خود تسلیمی امیت کرن تاسی فرزقه که کپی چوله نامان چامای خود زیر قصد جیبا خود ملی خود ملی هر قصد که ناور چاشش فرق کم خود گریان حتی رازی توپلاتی که آتا برا خدای بینا کی سه قات چهار قات و چای آبی تینی که حاله اوی بینا بفروش اینه عرف گازی کرد گو احمد گو بمشتری گو خانم یا بهای گو برا بابا مازیر بمرا پر گو بله چیروکا ادریچه چیروکا از داویه دا بودمه وکی از آپ کلام قره ازی بودمه
أوسم والله يا أبي ولاتي وين رمضان وين رمضان وين رمضان وين رمضان أتصال جاري وبالترديد رافضاري چنجینا بینه سرشی با ایواری وين رمضان تو خیراتی رمضان وکی کانی gider gece hem şıkmayın hem teber gece Liboy ahireti yevmaru ve Ramazan yatıp kıyratir Rojiye digri köfer neke Kolber bade erureş neke Roji morade ve bozır neke ve Ramazan yatıp kıyratir رمضانات برداتي أو شبورا أسر صالية هرشي كسر بزادم قدري ويا أو شالله ناشي جحلمي واي وي رمضانات بخيراتي رمضانات شو شيرنا وجيب لك بينا هرشي كسر قدري ويجي بنا يا أجر زورك يا مولانا شوفنا يا وين رمضان يا بخيراتي رمضان هاتوكي خورده أكشار دسالي يشوفنا قالك حردي بحشتي صالي مسوال كنت شما أكلت في حالي يزبو كتم دستي نزالانك نروشدا جديد حالنا نجا طيب دقيقة ونصام يا لوا لما سكتبني حالنا وخير سمو سلام حجو ذكرى أبرام بنا كلمة شضاء لا إله إلا الله يا رب ما خلاص بكي يجدرتو من سركان يجد وجب حرامة ومن أجمنا من مقالة من وقيا القرآن بدل لا يفقى كسر نظام ما كسر لبنا شرح قاعد ملك الجنان أقاد كقولين زبر قارئ تكبر الله سوار کی باز کی چلی چاچا بسوار آجو دیدره مالا بارته از ربی مدره مال بدی لاوگه مسمه لفال برگران سر بلیوا جهز بینا بیانا در قرية لقو قرآن كشبات من آساك المرابج إذا حجنا من نزل رياجا يشرد طاقما سيقوري بكشي بمصابر ميغا طاقما سيقوري بجواد حدث بك بيدانا اسبيت يدو لو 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 بيعود لو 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 ايوه ايوه خير لا خالي من جاه صار خوش اشخري أصلي أشخاص أغلي أزيكي دنبش قد بخير بكده أرامنو شريف Aramın Şerif'ten çamaşır makinesi gibi bazar klimacıya girdi. Hadi yavuş bakayım. Yavuş.
دليل مقبل سري فرحاني ولكوبية دلبر سري فرحاني ولكوبية بجال نزاني شد شده إسلامية وانا لك لقامر نزل بين شد شده إسلامية يعني ناشد داينات قاد جناح دي بتنا روجه بيجر وزان بيجر درقاس ودد سميل بي دلبر بچاوه رشبية بلک راموسان كل مكرم که آمد تو بلا جنت جعل مهدواري دليلي أزري أفضل من أبوي قاري وسعد زود بمال بارد من تسكني لسرقاني رجعت موزم فناني سان جولات بخسكم بري كذا ولا بخريب قربتي بدأت شرارش كشات البشرة جوز برعيني تدقري إسراج بلك شواطات باري عرضي هوال وقريت أمر شرار وكذا مجري تقل جانا لسر جان كان جمير لما خداني سنة دمير تسير دليلي هذي برزة وأنا فاجئة تجدي وبارة تبغاط بقت بنانش خدار قوات ونان زين فرق البارة تركب مجي خدي بخملي وكلام الشمالية يبدأ صداري قوانية يجات بسماء خجي بكما برزة ميت وكلية كذا تسكني سداري بياد كريس راي بلك جوالات بارين عزية والو قريت برقاتي تقل قوتي ديمنية تقل قواني سنة جان قوانو جميل لما خدي واني سنة تيدي ميرد سيئة ساعات واشوت دليل هذه بركة يبني وبشوط المقارب للباب باي مسكنه قران الرضاي جناتنا شيخان ملان عالماي هذه ورجل دواي تدب قاتنا قد تحن شطان قوات بنضان زين فك باي تبقى ما قرابه زي بدسيه تبقى بربيه توكل يا وجوه ابن ربي عالمه من براية شريخ باب سرزان رسول الله يا خطايا عجز وانا في الدنيا كراماي لبقى خباب سفتنا شعب فاتك ينال سرجاج كل يويا لباي مالا شعالي شعب الله ينوشن مالا حزن سيدايا باب حجات رقاية شيخ مدى أماس يرخاس وعامد برايا المسيح وامد سمر قضاء شيخ الله يبتزل جاري شيدك بشجرة بيجر حاليا بابايا شيدك خطيت أبايا نوله هذا الباب مشن المساجد واسع ودايا الكريكار خباب سمر قضاء كلمة فدي بالي بلد أصالي قضاء بالتركايا لبوي شاقني خباب سمر قضاء بالي شيخ جلال شاب الله لكريات يلقباي يلقباب سمر قضاء سيداي حجي الله بعجري ما بحمد فدي هدو برايا أزيب بجيب بشدد العرضي شغلك يسمى تداي كهيمين جاوه سيداي بجح يا بابي عطايا بابي عطاقي شيخك شبيد برات الجوهر برامتاي مادم كمرشد الأوجاء خطانا دوسي خطانا مجوار جاش كبرا خدا عليا رجاء شبه خطا عليا رجاء بقلنا نسري وانا قرآن آسنا نقدر جماعة آسن واشر امراض أبهد سر چورشید بجه ما سیدا بجه سيدا من يحيى شيخ دلال أزنشي هو ندور شجوي ثمانة ماني خيا مالي من يوقاس ناشب لك البوية قادر يا شيخ دلال أزمني خد ما جارات يا بكر كوسانك بربرا كيرك زمان من سنة لدي دوا خد شجوي ماني خيا يا مالي من ناشب قادر يا شيخ دلال شروجت مامد يا قد يا طاقيد از خوش دیم دلو کرو گه وای وای شیخ دلال مسکن دری مالجه دلو علی والجه اماده ما كذا
حالمین یاسر بکرد به ماما شارکه دیار بگری هم میشیم که داماد سیشه قادلال جبوی خاطر دل رزیل به داما بر عنیه ربنه زیم دلو البر خدا ندیم وای وای اخیه شکا دل سر بخچیانی دل المانی یا امانه ما اذا شوزت طالع منه عذب بندي لو محلي يا امانه ما خيا شركه حنا شما قيتنا بشاقي زيد بيه نهي هادي سريا فانا افايت مانه بياي واي واخيا ما شیخ دلاله بجوگه هماله دورنه کار کردانه معشوقات دلی رزیل وانه و شما به ناظر آگره دپاشه علی ورما علی وای وخیا طبعا اوپن سوچه برام خاله حجن سو خاله رحم خاله که لای ویژه دنگ ویژه ما از دنگ کاری زیدا که احمد هست از رابطه جری احمد کاراباش انشالله داره دنگیش خواهش اساس کن دنگی بدمه سپورت سوچ دمه اما الناس ساكنين من بولنا همجي زحمتي دكشنا پردین دای دنگ بیش اوشی توی دنگ بیش که شبکت مداوی و به سعی دونه دابی گشت دابی دنگ بیش محیط نیست مزه من چند دنگ بیش نداشت دنگی بدمی میرو دنگ بیش قریازی من هانی سر کی سر وشنا زندي هكاك احمد نجيب معي ابي برام بقول نادسي بوشتكم با دنگبيش احمد يعني كلامي كوب من بيرو بيشم قرأت شيء خلقي قريزي بندي وزراكي اجل اي ما ابي برام بقول نادسي بوشتكم گوری دلاری از بحرام شهری بشوتایلو علمنایلو علمن خشم قامه گوری سبرم شهری بشوتایلو علمنایلو علمن خشم قامه مالي قلبي دريجي نار وخلق عالم كدي حرام وأنا حال تمل دنيا لكي عبد الله خد زبانا بالناظر جاب بني بلد بمشيري
محمود صحرا ندای مش ندای Angori sabre khalqo alam alu derijinara male khabar ke nishn zazana amale meje bara khode dada ne bereke go Deryana ve kade dama mece varda da ne bereke خلي الدنيا كدي حرام له حال تمل دنياك مع دار قدم وعاشق بدوبان وقرنا انا تزري يا دولة بمحبط المزرعة بفناني كادة شنا خلي مرمو أربك بشيل بدعوتي دولة بمحبط المزرعة بفناني كادة شنا خلي مالي درجينا نوازد عاكبكم بغيش آمين بكر بعالم الدنيا بقدر مراد خازة مراد ما حدا بقدر الدنيا ما آخرتك بله خودی ساعت بدا به احمدجی ما که محمود صحرا با من پر ندانه اپی محمود صحبا از جوانتی های حوک جوانتی نم بیشن گروه هم داشته از سر گروه خوابت می پیش سر گروه خواب می طبعا جواره می کاری من کنم بزنه که yani جانا آمد چید که آمد دیار بکر چید که والدا آمد کوخی که راد بیشن جوار yani کوخی کامه هی والدا بیشه دلم ربنا ولا سمد جميع مفعل شائع دبار جميع بني ملك شو وشيني أبان كريني ركان وبكاش ماشي وردا تجنائي أذبه وارل دري مال رادر باسبوم من أدل خبر دا سيرتك ومن كبارك وزلاك وكتي خال رشكتني قد زان السيفا جامع سرحدي جسر سخمي سرما ادلويا وربي ويار يا وير ويار يا وير يا اخ ويار يا ويار يا اخ ويار يا ويار كنتينو يا اولا فراد لا يرى بمانه بات برانه بسم كور برا خدنا قره دبار جمع قدام دكشه بوزو مد جمدا ولا تسحد لي قلبي مره بنا خدي ملك ملبره اولا فراد لا يوجد ورد سم كور برا خدي خراب برابينه برابك ملك شرعته حاكم الشل ولا تمر مرا من ثبت الدنيا
وربي ويار يا إير ويار يا إير ويار يا إير آخ ويار يا إير ويار يا إير آخ ويار يا إير يا قندي نو يا باي بابا منم زانت آوا سر حبی خوریه بابی من جان Abi benzer abi Mahmud Hoca. Mesela bejin ve bese ec bejmese yani böyle Pare من كنا بزنك az klamek ayı dene bilmeyi دمان ديار بكر واخش خوشوانه Can okuyun وايل ملي دما برو اگرمه لب شوی ساله وايل ملي فرات بلدگه برادشله البدن ديار بكات والنهل ما لمني قال برانو ما دشمنان الصوزة نكولة ونكرر واكلمني امان موين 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 اخ موين موين واكلمني مالمني دمادي دلي مرة بنا خذي ويددش ليا ما لمني قال برانوني ورد القوارب ابو كالا مكر واري خلكي وبيع فايدة وايل مني دما جاي مزن دشتو سوزال حمد ورا خوشن ويل بدام واخل مني واي هوار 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 واخل مني واخل مني Peki. دماديا خوش ديار بكر وايل مني بدنا ديار بكر واللي ما سكن ما لمني قال لي بروني ورد تلقى واري بابو وقال مكين ما لمني دما جاي مزن دلسو صوزال حمد باجار خوشن جرى تشبير نعجل واي لمني
سلام وحرمة اجتماع مرة. بله سلام حرمت ماجی تمام را گلی را یعنی کمی گدار دکن و نرا هم پرتش بیستیه گو چون بونا دنگ بیجه کی گو هم هرن جیانا دنگ بیجه هیم بن چیکن گو چو بونا دنگ بیجه هجا گو کن دنگ بیج بونا دنگ بیجه چیکن جیانا ویجه هم کاب کن کلامایی بنده گوتنی کن بیپره بنده گوتنی گو چاکن گو ولی اونی پری بدن پری رو می بدن همجی مقاصاتنا براز حمتی مکشمدی پری بدن من اوجی بیستن طبعی جا نابی هنه کدنگ بیشه جیتنه به ویکی از الاشتری تشک پرخوشه لی جا الاشتری کن توزایی کن مریا اخرام نکه نخوشه گو از دنگ بیش نرم گو از نکاره دنگ بیشی بکر زاتن دنگ بیش ننشی وکی ایش دنگ بیش نرم لی برنامه چید کم برنامه زندی چید کم بونا گلی خواه دخلتم جبونا گلی که دنگ بیشی اونا نترکه بونا که خورت جوانتی بدیروکا کردی به چند هنرا کردی به دنگ بیشی خواه به ریبری خواه گدار که به اون هره والده از الله کارید که belki kemasiye me perin lejam ez dirokwanê mezin tînim yekî min li kulînerê mezin tînim zilkûyê qad û lêkolînerek mezin e hê lêkolînerê mezin ez dabînim hinek hene mesela ez mixabine nikarim hene tişta bêjim serevkê ne lêkolînerin ona hatine hefte heşê salî سر دیروکا کردی چند هنر کردی نه هفتنه بگو خواب تشتا بیستنه و دبیجه یعنی ام بیجه araştırmacı yazar o sadece belki ki masiyane ka gelme ko tam je evke neza kurdi فهم ناکن و کتشی کو اجی یعنی کی فهم ناکم سر پاریزری خبتنه سر اوقاتی خبتنه سر öğretmeni خبتنه سر ام بیجن چطور از و سب بیجم کی برانه کی evken سر kütüphane خبتنه yani ona hizmetkarım buna ona şeklinde karmışım. Ser coğrafya öğretmeni bir, matematik öğretmeni bir. Hatta hafta sali, haşte sali fıtriye he teze geli kurdi jiyane eja ketiye birawi diyecek ki ez teze lekolneri bikim yani araştırmacı bikim yazarı bikim. Mübarek xadet o hafta haşte sali ta hayır nakaku. کازی رو 45 سالی من از علاقه گرم کم تنی کار بودم متشک بزرگ تشکی یعنی ناو جواکا کرده دات نبیه ناو جواکی دنی ده بیه واری داشی که ماسی اونجی پرن او کم مرد بیجه جی از بخواجی اونا را خبر منه کارا دبیجه دیروکا کرده شاشت بیجه خلاف پرت دهنه جا یکی منا من بیجه نا از بیشتر belki شاشوری از بیشتر خبر میکنه که رید خسر که رکی جبونا گلی کرد جبونا گلی خا جبونا گلی جوان خا از بیشتر خبر اون تبینم بونا گلی پارتیجی گلی هر وردی تا بیشم نمیسکاراجی هلبستانجی استرامبیجی دنگ بیجاشی دویشه از لکولینر وقتی از میزد کم لکولن نه به چه هوا بیستیه نچوشناوی کش نکریه نگریه بکی مرید بینش هوا شهر هوا پرسه میتونه بنده که با دوسیه که دگری انازدن دوسیه که مری تشکا بچوک دوسیه که چید که بکی پرتوکی ویتنه بن تشکی یعنی به زحمتی نکریه تشکی به زحمت je arriverیم بیه je تاویم بیه دبیجه از لکولنرم از نویسکارم مثلا بیجه میروجی بخوا گوی خواجی بیست نویسانویش دی لکولنر نه
لكلنا لنا يعني رسماجي أزارنا وحقي دروكي كرداد جي برشاشي وهنا على كاريه جل هنا كان جي نابون آدم يعني سعر دنگ بجید خفتن ارد بجم بونا دنگ بجید خفتن بونا خاطر خن پیشت و عالی دا خواهد که خدمتا کو بونا کو گلی کرد رو بکه سر دنگ بجید بکه تنه يعني دبي ايكو هنرمند تنن مثلا به هنرمند کو هیت هزد انا کتنه هنرمند کو هزد کتنه ذاتن نویسکار مزنن امونا را تشکینا بشه بخواه هنرمند نره بخواه اکنه نابونا نبیجم بیجم کی برهنه کی بکی شاشی مهنه یا شاشی ونه هنه جی yani şu hani bırakha düzeltmişken diye az dersin aldım kesi muhaben varida evidarım jibona ve bona ku evi ki ku şaş millet evtike defterine her alida varida ali kariya ve emji diken emji peyvana ku herin şaşameş perde ve emji rasti ve ranavejin ja ku emji rasti nevejin gelime da per evti khone per bendest be هناك per bendest zaten bendest ben az ona rajat kan bran nabeshen am lekulinarin وكيل لكولينار يكيرو منك زفكي قادو وزفكي قادو لكولينار كهجاء مزنجي خلكي ارزمي تكماني يهوي مستر ده برجهنه از خلقی ارزلمه تکمانه گوما قلیه دوسیای پرن وکی دیروکا کردادا شهری کردادا ابدال زینی که بگری مصطفی خال حیوان بگری محمد جان شاه بگری یا دنگ بیجم محمد جان شاه بیجن نابه اونا بیجم من مصرن دیه بکی گرمه دا خلاف او کرنی وری شاشی وری فهم کرنی دنگ بیجم از یکارت بیجم هنکات بیجم آپی محمد آپی ابراهیم آپی شاکروات بیجم وکی از مزنتایا وند بیجم یا آپی مننن از بونا تعلیم تربیه آخا جی بونا وند مستایا وند بیجم بونا وید بیجم بونا دنگ بیج کارم بیجم دنگ بیج شاکروات کارم بیجم دنگ بیج رسو که نابیم با حز نکن بیجم بیم دنگ بیجا پی رسو دنگ بیجا پی شکر پی محمد بیرو والیدا کی از بونا حرمت کاریا وند بیجم و راجی تشک نیه کیوه او کوی تنه پرتوکا زرکی قادو تنه لی دوسیای پرن از تشتا که نبیم شهید به چاوی خواه نبینم هنه تشتا نکان خبردن جي ورجي باكتبه مرجي تي وربوني يعني ورد كلام ويسري متعبي خوا قطشام نبينن قطشام خابر خبر ندن قدار نكن ام حتى 4-5 ميزنا نبرسن لكل نرا نبرسن هربسيان نبرسن ايكو ها كو سر ديروكا كردادا خبتن چاندا كردادا خبتن اونا نبرسن از كم خبردم واردا ليش از که انیس بدمی که انیس متنیکا نیسته انیس درماس دنگ بجی بیروه بجی اونا دنگ بجی کرنه کلامی اونجی تندرستی و تنه راستی هایی که کلامی تام بجی گلیمه که بناتی خی بنی دنگ بجی یعنی گداروان عزیز هم بجن چک بالی خواب کند بجن یعنی خوابی بگری گدارت که خب بگری هنه دنگ بیجی وسطن نشی ناوی دنگ بیجه طبعا تبیجی تو دی قرار از قرار نادمی ای که دنگ بیجی که رو بیجن شاگردی میزن هنه مناد پرسن تبیجم که دنگ بیجی های چانه وکی راستی دبیجه کلامی داد کلامی گهرنه کلامی سر دخسر کلامی هنه که اوکا باریات خسر یعنی قطعات خسر مناد پرسن هناك هي ام دارت ويشي دا حركي عالمي اما لي كومات بيجن مزيترن ام بچكم بيرونا از بيرونا بچكم
دنگ بیجام تنه لی ام برون پیچکم ام منای تکن اری ام حس کن کی کو راستی کام بیجن کام مهنه کی دگش تکن بیجن دوگارن ایجا مراج دو بیجه چه تلفن دا مرات بیجن دو بیجه کی وی کام نکاره برای وگره یعنی ایرو آپی کی بیشم اب عبدالغنی شاهین من گذار کرد دا گذار بان کرنی بیشه کی ورادا چما نگاره کو بونا رنجیده بنه و یا کلام چما هاتیا کرنی میرو ورا جمعی برسی کاپه کی چما بگره تشه که ودا خلافیه مراد بیشه چه بیشه کی حلف قرآنی نکی که نگاره راست بیشه حلف قرآنی نکی دکاره بگره وکی حرمت آمه بره سایگامه بره امیرات شکنا بیشن لیجا که دیروکا کردی دا کلام راست که نه گوتن که سر که شهر چی بیه و سر دیروکه چی بیه سر چانده چی بیه سر مربا گوتنه که راستی نبیجه که هم بیجن آغاتی که خلام دبه نابه وسان نه ایجا تا مری هست که بیجه تور نیوینه لایوینه تشکر سرماتنا که هنگ رنجبه دبه تره کورتی دوگرنه تره جی که برنامه زندی دا دوگرنه ام تشکی جنا نابیجن حرمت همیش بره طبعی اوجی حزنا که بونا سایگستیب که بونا که ملتی که خواب چک بکه بونا وجه حزنا که اموجه سنگی لیجا کلامیا که راستی هه و نه سر کسی که بیجه سر که حقارتی بکه سر که بیجن بچک بکه دشتی نارندی جه بیجه او کلام جی گلگا نگوهرنه دوگهرنه دا بیجه سر من دا بیجه سرته دا بیجه سروی اوی چک نابه او اما کلمه اوی دا که راستی دفترین دوگهرنه شاشی و آریدا نرند به واردا نرند به ایکو پاراتیجی اوجی وی ابتکن د پاریزن و پیوی روی شوپینن امونا یکی بیشن ایرو ابتکن رقلته بکن یعنی ناوی بدم رقلام ده بیجه رقلته بیجن رقلته بکن یکشی اونا مثلا جوانی خورتنه چند هفن 4-5 هفن از نفسکم evci hediydi pişirmişti ben beşen yani da hediydi yaptı ben hediydi ser dengbejid xabten ona jid dengbejiyim de ben dengi unji belende dengeki javla ona ona jimezim ben pey esko dengbeji komgu reon de şopinen سر ريا بمحمد جانشا شوبينن هناك سر ريا محمد بيرو أبي محمد بيرو شوبينن هناك سر ريا بشاكرو سر دنبج أبي رسو أبي حسينو أبي إبراهيم وصي دنبج جنبجن كي برن طبي أوني هنا از الناس كم وكي ونرجع آخر ما ونرجع برنامج زندي شكلي سر تيك توكي کوی کو دگشت که آبی محمد جانشاوی کلمه کو دویجه ناویشه او خاطرگرنه و کی او خورت جوانشی سر گیتو به یادا کلام آبی محمد جانشا کو دیویزی سویدی و یا کاسیتای گدار که بکی امکانی بیتنه و آریدا وی کلمه راست ناویشه سر برنامه چی بو سر واتساپی از نوان ادم خبردم گو اف کلام راست نگو را شاشی کی سر گو سر آیلوی فتلان سر و فتلان مارش نمیشه که راست کتی اره آبی محمد جانشا مثلا ده بیشه گره آبی ابراهیم آسید بی گله راستی محمد مصطفی خیلی حیران گوتیه گله آبی ابراهیم آسید جیرا گوتیه گله آبی مصطفی آبی محمد جانشا فتل اختیه گل از یعنی شایدن بجد می ورادا مثلا شنو هدیگش کرنه اوی دا اوکلیه یکی گوتیه گله یعنی چیه که اویش خاصیه گره که جیاتیه جیت پرنه یک دبیجه مالا سید خان وسور راد بیجه
سید دورات بجه می سید خان کاله یک بجه سید خان گره پر اوتکن ایکو مثلا مخابن ایکو گوتیه سید خان گره گو تو ریمرا گو چه گو ای گوتیه فش بیه گو سا گوتیه گو سید خان گره گو راستیاوی سید خان کاله بله من چما بناگو و ایجا گوهرینه وکی بلکی حقارت لیچه بیه بلکی پچک خسیه بلکی که حزنا که کوی مزن که و آریداجی که ماسی آوی دنگ بیجیه او دنگ بیج نره دنگ بیجه که خواه بنجیره مزن یا وصان نه یک مثلا خسیه سید خان گره بودیه سید خان کاله راستیاوی سید خان هیجابیه گره مدا حس کرنوی نافداره که مزن بیه و آریدا در واسه من جوان هیجا کر مگو که کریا دنگ بیجات بیشن ابو دنگ بیشه که مجوشان جرا چه کریه جی قطعی خود گرنه جی کد گرنه جی ترن سر شوپا دنگ ترتششی جی دنه دوگر نمرب گرنه چک نابیشم دبیشن که چی سیاسی نای گوتنه سر ترته کردی دا وکی میرو دنگ قریازی بکریه ایرو ام بیشن دنگ بیش تیوی یکه لای آپ زارو بکریو که کمینا شاکر کوچ حرمت من جوی راه کردواره که باشه آپ زارو با بیشن خبرون تونم سلام رزی خواهدشنم آپ زارو نافداره که مزن شاید دنگ بیشه ایجا ام بیشن وکی راستی های حز دکن هر ورا بدار کن دبیشی که تکی کلام دیرو که کرده سر ترته کردی دان نای گفتنه دنگی اوکا فوتوگراف آپ محمد جانشا نکیدی ورا نانی ورا دا تنه مسر چگو دبیجه که شاکردی آپ محمد جانشا پرن قطعی پرن وکی از کشکای ناست کن اوی که موشیشی بلهنه ملاز گریج داجنه از خارا بیشن گوی مدرش بیه گوی مدرش گوی اوی گو کلامو پی محمد جانشا گو تبرو پی محمد جانشا گو سر و شنازندی مرا دا گوتن جی ناست کم جی ناگونش کارم بیشم zaten denk beji woni ku hejay mezin paranchi ki Nizamettin gekten Nizamettin toprak em bejin Yılmaz toprak paran layvi recai he paran ez ona persaymıştık medeni Çeçen Şerif Çeçen hele yani از 15 هوا 20 هوا ناسکم ج کپری که ارول قراشال بیجم یعنی پرجه بیجم هر پرن از واردات زانم از من پراجی و شنا زندی شکلی یعنی سر برنامه زندی مدای گوتنه جی قیدی اون آرشیوی اون جمعه مبلا کریه مسر چگو و دبیجه که امترن ترته پردی مرد بیجن آپ محمد جانشا سر سیاسی کلام گوتیه سر وی دبیجه ون اوی کلام گوتن بیجن ما ناد نیایینی یعنی ناد نه ben بیجنی گوته یک مینا از تقا گوتن راست بره از وی نزانم از قال آپ جایدونه که باشه در واسه بابم تشرح حتى مخان نبيزم خو سيچار هم نبيجن خبر نادم گو مگو پاکت تری سر ترته پردی و سری چه کو کلام آپ محمد جانشا سر دیروکتیا کردی سر سیاست هاتیه گوتنی تو چما تری وزمون نچه نبیشه سن نه تو شاگرتی وی وکی گو ام جی هستن که بونا آپ محمد جانشا فوتوگرافی وی و راهبه شاید بجای نابی وی را ولی خانه اره امداد نخوندنی لی فوتوگرافی تنه لای وی جانی ترن یعنی من تشک جوانا فهم نکر ام بیشن راستی خدا روان چکه ای که ترجی حرمت کم جینا تشک نکرم بیشم نکات تشکی که یکی من آپ محمد بیرو که نچه جیکی شاگرتی وی ناچن جی بس بزنبن یعنی نه چه ترته کردی اونایش ناچن یکی من پزارو نه چه لایوی ناچه اونایش ناچن او چنه او شاگرد راستینه بیشم یعنی کتکی ترجی همسایگی حرمت دنونا ایشی مونا نکتیه لی راستی میره گره که بیجه کات شاگردی وی که ناوی
خوجه ته نه خواندن جی کو فوتوگراف ته ترچه سنه تو تری وراجی برا ناوی خوجه ته ناوی ته وری خواندنی ناوی ته خواندنی کلامتا راستی کو سه سیاست سه دیروکا کردید بیجه او چند کردید بیجه او نه کنی یکاتو نه آماشتا تری از وی آیرت بینم تریج خاطر رو برکه وکی پوشمانی کن مزنه تابی بخواهیز بیجن وکی از نا بیجن ما بخواد بیجن پوشمانی یکن ترن امدهایش ناچند بیجن دبی پر تومت امبنه تومت دانه من پر زولامیش کند وی وری ایلان امشی ترن طبعا وی آلی داشی یک و حس که خاطرته کردی دا بونا صحنا دنگ بیش تیوی دا گری پر دا وری ناس کرنی حس کرنی دنگ بیشی هنه میش بیشن مثلا آبی محمد جانشا تنیکا نابیشم یعنی سرگشکات بیشم یعنیش فهم نایفهم کرنی آبی محمد جانشا شاید دنگ بیشه نافداره که منزنه گری کرتا حتی حس کرنه ایش خواهی حس کرن شاید دنگ بیشه یک بندی منه حس کرنی منه بیشم آبی محمد جانشا وکی حس کرنی بابی من قالب پیری منه ناب میدانه خواهد دنگ بیشه باید هنه که ناب نناس کرنه ویجی وصف زن بنن یعنی دنگ بیشه خواهد دنگ بیشه نناس کرنه دنگ بیشه خواهد ناس کرنه علاکاریا دنگ بیشت کرد علاکاریا دنگ بیشت کرد وکی دنگ قریازی گل قریازی که ناوی دنگ بیشت با نای خواهدی گلی سرحد با کوری باجوری روشخلاتی دا تی سر دنگ قریازی حتی نکات وک ریجی مقدار کن از ویدیوی گل دنگ بیشت شکا پاروید کن ایرو دنگ قریازی بونا گل دنگ قریازی ویبیه سر قریازی پیشی و بیه پیشی گل قریازی ناو قریازی لی علاکاریا گل کشید که وکی تو کسی ناقتینن هم دنگ بشه که جیری نویسی بو تمناو در خسیه گوتیه سر اوکامه سر پروفیلا دنگ قریازی دنگ بشه هجانه شاید دنگ بشه هنه قاپاقی دا پیویجی دنگی قریازی دا دنگ بیجی قریازی جوان هنه دنگ بیجی هیجا هنه وی آلی دا گلی می هیجا ام نفرقا گلی خواه دکن ام گلی خواه را گشتک هبونه هنه گلی خواه را علاکاریا اون دکن ام یعنی بکی یمی حز نکن پرن یمی حز بکجی پرن یکو جیری که پیام آجی مرا دن میسن شاشی مرا بدن خبر آجی نه خبر آجی هنه امون پاخشت کن وکی زیاده منات کن چونکه ام دیارا کدنه کردا گله که اوی کرد به خوابزان به ناوی کرد به وکی اون مقدار دکن که از کردی خبر دم از ترکتی خبر نادم که از ترکتی خبر دم اگه هفته یا یک ترکتی در باس به ایجا او آلی دا اوی که برچه به چطور بیشم نخوازی تیده هیه یعنی خلقی خواه را خواهینتی پیره حزناکه ملت خواه حزناکه خواه حزناکه یعنی اتداده خواه حزناکه بیشن و که اتداده خواه حزناکه که خواهی پارام های خواه حزب که اتداده خواه حزب که گلی خواه حزب که و که جیری پرسی نخوش مران ناویجه پیامی رزیل نان میسه امشی برسما اونا نادم هنه که از وکر پرنجی از بگریم ها فوتوگرافی بکشنم تخمه لیسته بلاکم سردنگ قریازی ونگش که توی سرچه باکن تشک جنه خوشت به او جی ایباویه او جی نزانتاویه حتی خاناس نکه گلی خاناس نکه مرکب خاناس کر باشه گلی خاناس کر یعنی که مری سایگه بده خواه باشه مری سایگه داده گلی خواه مروی خواه دوست خواه محبت خواه اقرابی خواه ویجی وصل زنبن تشتا نباشی خبر نادم از هست کم گلی من صرفناز به گلی من روژا تنگاسی دانا به روژا رونایی دا به جبونا حس کرنا و بجبونا سربلندا گلی خواه خازم بونا خواهش خازم بونا آیلا خواد خازم بونا محبت دوستی خواد خازم بونا لکول نری هیجاد خازم بونا ستران بیجا هوزانا بونا دنگ بیجا دیروکا کردانه اونا را جیانا کردانه بیجن اونا جی روحانیه پرتوکی کردانه ام بوناوی دنگ بیجید کن بوناوی دنگ بیجاد نه سرکی اوی که سر پرتوکا نهات نه
نویساندن گوی خوابدنه کلامی که گوتنه گشتک سر دیروکی کردادا هاتنه چی بونه گشتک سروی هاتنه گوتنه ایرونو حتی ویرویجی وی باهاتیه هیدی تازه پرتوکا دنمیسن گل مرا سربست بیه بری بندست بون ندهاته گوتنه ندهاته نویسان کرنه ندهاته گدار کرنه و آلی دا امجی دبیجن که ایروشی ریا گل کرد و بیه ون هفته با عجبینن ون دست با بیجن هفته سیاستی داشی از دبیجن بکی دنگ بیجه چید کم حتی ریا خاددی یک کتنزانی گذانی راه خابده گلی هدپی بده گلی کرد بده گلی کو خوشت جان دکه ناست دکه حز دکه وکی خبات هر کسی رعنیه وکی میتاب هر کسی رعنیه وکی هر جیدا از رو مثلا دنگ قریازی سه پروفیلی ده سر خوابیجم پروفیل هم دنگ قریازیه واسه پیدا استرم ایشه کی اینان %90 وی از بوشت بینم حز ناکه ایش بلمن که از کردم دنگ قریازی دن میشه حز ناکه گلی ترت مناره از یعنی açıktı بیشم حز ناکه بدم من از کردی دو هی کلمات خبردم کلمات سیاه حز ناکه بخوام بینه کچه konuştum ne oluyor tabii bu yine Kürtçe mi konuşmaya başladılar hivi zihniyeti de insan he yani meda bizde ayrımcılık yok biz ayrımcılık yapmıyoruz biz insana değer veriyoruz sonra inancına eğer insan koy insan peşi ne be insan bebe Müslüman ji boşe کوئی انسان کو خناس نه که مسلمانتی خواهد چقاجی ایمان اوی هبه جی وکی ایمان اوی تمام نه چونکه تو دیره که چقاب دی انسان که تو دیره که دی انسان ناس بکی پیغمبر علیه صلات و سلم ناس کرنه پاشه بونه مسلمان گلی تماشوانه هجا یعنی از برا حزنا کم تشتاک اپکم وکی از بونا علاکاریا گل دخبتم بونا دنگبیجه هجات خبتم بونا سربلندا مد خبتم از بخار خاجی گلدا تی خانه اک پارتی دی خانه دبیجم صد بیجن بابا ما اک پارتی جی راسته از بخا گلی خارط خبتم از بخا گلی هدپی رات خبتم گلی کرد رات خبتم پارتیا گلی کرجی هدپی یه دنی گشتک بوشن از بیجم کیش görüş etke saygı munarahe او ارد بجه تراورا بونا منفعتي او تكي وكي نابته او كاته ناي خانه تو تري دو كلمات خبر دي كلمات سيا نايله تو خبر دي تو بشي تركي خبر دي دو زمان خاي زكماكي انا دلي خا خبر نادي بيجي وسا زمان بالك كان اسمه زي بد ما قرتني بلي من دنگ بشي قريازي پر من پر دار اثر لی اوی که من بیرا کرنه جی یکی منا آب ادوی زبو من دنگی من دی اوی نالدار که مزنه شاگرد آب محمد جانشاه خدای سالک ساعتی بده هی سر روپل دنیایه من آب ندی من دنگی من دی دنگی من پار بکربو من ندی دنگی که اینیس دور ماز با از بگرمه اوی که دنگی آب حجنسو هبو دنگی پرن یکی منا که متینه پرن جا از ونا با بگیمی باشه زمان دنیس از ونا جیت یک مناف و ونا هر کوکه ببینم از که من که نابینم آشوا مداتنن بیاد گبرم آشوا دا نابینم والدام بخوابن بله سلام رئیس حرمت خواج ورد بشم جبون علا کاریا و گداروانیا و گل مرا خبتکاریا و شوپانیا و با بجن خبر و تبینم ان جوری مرتبه جوری حتی مرتبه جوری پچیکا حتی مزنا حرمت که کی پاره کی بونا گلی خوا دخبته جبونا دنگ بیجا بونا ستران بیجا بونا هوزانا جبونا هر آلیدا کبرک ده سر کبرکی جبونا کردارا از بجنا خوا برون تبینم سایگیا محرمتا مجونا را ان پیشه دم باش بیجم شبا بینه بخیر خاشی امانت خواده بن از دا خبر نادم دوستی که او که بدمه سروی از بگرمی کلاما
بردم برانه خبردانه کستن جابه gibi de kırıklı dağ dıştalı kokane beyro serroc seşeme sele kafir urdoca bu dünya kalan diye derbeki bağlama meydanı ve gerane ezer mala va khubedikem edinde dana denge jasada yasin qur'ane brano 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 İran makalyano brano brano lele da bana subaya qalib jabul salam wa ramazan sebebe şerke bu gelo keke bra khade بكل كلمات سر كافر امام بني فضان محنا ششكان كل كافم بكريكل عشاد كافر شان خوين الدرابه حيفا منا لك وشنا فالبسبه اشكال بتنيه سر كافر ودوجا ودنيا كلاميه العرس ميدان بلد زمين لفت بسبه اشكال بتامي ببداجيك يو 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 برايو زبنا خذ شوي خذ جرينا برا بنا بنا شاشو ما تبي نزار ميرا شو مشكل ربي زبرانو ليلة دار بنا سبيا خالق شيب سنة موير أنا سباكك مجموعة لديك شو دنيا كذا شنو خزالة خويا ترابة يقول يا سري كل أسباب برا بقيت سركل وسارة أذا خدمة باز بس برا بقيت بسمار ناله بلا قدام بكل تيجي المال أسلك كافر البلد عمل كبير برقالة براسم العرصة ميدان نبي فرقش برشكال بلد أسوار كبير برقالة نمينم براود نمينم زبنا خدي شوي خد جرينا برا بنابينم شاشو مثل النزار مراشنا كرامي زبرانو Sevri nirvana tege bingale Kırısı kamet bitti dikedim artık yüzü pale Dedi canı bedeni bağlı kıyım kekeşi Ahmet Beydabiye Cebahara kadeden dikerse doktoru tebibane Cerane tu dermane Hacı keze besıkle sabir bede teba ve kıyım kekeşi Ahmet o mebine Ebi amına bi alem kadir mona bab gezerine haberunay Ezberin darım lo Berindarım lo Kıyaret kefari Sevri Ranete gibi gali Khenüse kamil bededi kedim deladı Habani bay sehrası bir racot Gibi gözlerden bir şalak Kırani seçimani şefkaniyat gelmedi Şahane şireba ve keriye kekeş Ahmet dünya gelek kemin tavanı Beşatene siyacı var inana şevki bergerandın Ezberin darım Berin darım Khiyarət xefari
سبيت مدد والصار قداد دباغ جاد مالا بابد سنم خانا مضى وسرق بملك شاد بلكي براد خذي خرابك خزانة تنبنا دنيا لك وبري مكاد ولا خربا شامش مراد قوت لو تبي قدر دوسابانو ودي صاد قابل بي وقداد سنه قنات نفشاو أسعد علي وخذ جبدري بقر يوم جبدري حسرة بلون وفقيان مقوس كتبه دربتي وخذي وليد المشتكي بكش سنام خانا مراد شجت يا حماية ايش سنتي لا في قريشيني تمام دملان فجأة قرآن كتب خدان والخبر خدخوان والقرآن دبيضا أشبع الشيد اسعد علي وخذيد وخميد وخيالي ضابود خبر جاج مرا خبراني دقولوا إلو أمال مرات وسنة خانات وفاك وفار نابر مقوادت كل نفس زائقة الموت برنامي خذيه سنة خانا مدار سردر شوي بشركة ينكرنا وكفة دار برشبه داو هوارا خواه دار سردار دار بشتاد برنچدا هشتنه قلب گرش اسوارا جید تارینه قدينو تربينا ملك وخلاص بود تمام مسلمان هاش سمع براك وبقر هاتين ازيل سرسري مزل سيفانا خد سكرين مبالا خد دايو انت ملايكة رحمة جوابها الخالد مقوس كتبها بربختي ومخليني وليلة هميك ينبك لمشكال وما أراد بلاد خرامنك أتاك قامت بلدجي لتمائي وامسبية وتخربي رشيج رابع داخل رابع سينا خيلا رابع وزبخت تمائي وأنا خذيت ديواني والشبخت لبرتمي وتسيقاي مني واسفاكي تمي وما الميراتي تشيخ مني وازمني دي تمي وأنا خذي وما أنا مزاري واسفت رأسني سنقانا ومرامي جان
اش خره یازیه ظلم خره یازیه آغل رش حاجم بسر دینه از اینها کلام مکی که کلام ما بلیشه برا حتیه ببینه طور نمید ویازی بدم ایترنتی اگر دار ایترنتی جی درکت دنگی مدرکت الله رضاسی وچین هونی بویشن برن هیشین هی اتمرم بیر رحمه خواهدی لطب خواهدش در رازی به هونیش مرا جی ایمانم مرا دعا بکن اول دنگی مجید جن ناسال جن دوستا هرچی من ناس دکن برا دنگی من جن وان بمینه هدیه هونوندی تا چو وقتی درکت هونیش مرا بیشن رحمه لطب خواهدش در رازی به از اینها کلام مکی ببیشم کلام دلال وارا ببیشم برا هدیه ولا را لجوه بمینه هوا دلال هوا دلال هوا دلال لو الدري بدعت دلالي والخذ وشبك فضل فضي خير مال خديرا تبع مع الخوش ترى بما بالمالي واي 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 ورد الال ورد الال ورد الال ورد الال بيت دلوالي لولو دلال القرآن وقت بين شموع شمئ مشي من توزك لك خبر ورخ جميع كلك باب محمد صارسي خلف شيء دلال البخر وخزان خشد مال باب دامر الفرع تنسى من العزفية بكاري خشب باب محمد صارسي قال امر درك زوزان فرع مگر فرو کوچری دلال بخرمان ولا بخدی رامی سال مخش ما محمد سال سیخار و اگر ما بیل بخرمان ببری وای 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 آور دلال آور دلال آور دلال آور دلال تدلال عالی مقابل خود جاور ما باب مکش که فرو بنی و موهانی ازیر ترادان کلام سور خرسای شرری بکنیا به سرورانی ارگد دیو باب مکرسی گوتن میکانی و زیبیشم ترسه شما لاوی خلقی بول الچولی هیچه فرو برا خواری از شیوا تبدیل به دلالی پاشی والا که خدای نشیر و شکر جوته زرم مکا جرات بشیرم وانی ولم دلا بگو جوهر خدای و بزارم تدلی بذاکر و فدلالی خدای خیری مالا خدای سر سر دیو باوی برابا بگو تارا بقبل الرسول خدای و بدست خزام ماله بدهین وای دل وای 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 سبرد لا حرام وهر حيامي لا إذا ولا توقل خذ خذي خير مولا خذي رمولا از اتنی بچان از وزار سرکان یا غلام بخر را دست خرباوی تابر که گلا جش قاتل رزیل من اشترم گوتا هی جان هی جان هی جان هی جوان هی جاگین لیتو سبرد لانیم وای وای وای
سمرازی را حیران هلا را بزی رو ناوی تن نظام نمازی بناوی شریف بان تبی کشتر را پیشم شی از بیش بسوره چیلی دل بری تیر سری وای تا وقتی که دی خجر خوزد تو مسکین یار بر بیدره من دمی خطی خطا خالا مچنی دستی خوشور دار برخاشا کم بره برا کوتی می تبشاق سری خوابدی تا بگو تا خیزی من دزانی بود دنیا های وره بگو تنا خودی ایلو بخبل پیغمبر جمایی لا بدری در جان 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 در جوان هی جان لیتو سبت رانی وای وای سمرات را حیران نامه تمیزان نمازی به نامه شریفان تبی کمستر را بیشت شیع از بیر مسفره چلی دل بری در سری وای بگاوی بیشم زری به ساعت بیشم زری تباب ترکی دی خلجری تیا گستیل زری ناغل سری تو راب ریشه شاره برد برخاشا کم بری تاسه بدر سر شنگلی ولی بخود مگم بنی خونه کش قوتر را دیتی بوی شبا شبا بری تخوینا بدی دلی بکسل خورا سرگردنی بینا زر نکی و منوی توافکم کبیری حاجی لسوری شوندا بکر مکام نور جما خودی بری امتی کبی ولات ترکی صدرها اسکندری وای در جان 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 در جوان به جای ها تو سرت لانی آخی بدی کشکی گلا و کو وقتا خیف وی لو تیمو وقت دبر خدا کورو بندا ولات مصر متبیتر را شکر من نقشه چینو ماشین جبیر کرد من نقشه چینو ماشین جبیر کرد سیوسی بلگه سور دبر خیلی عوید دا بسفی کرد جبش باقی گلو سوتون و رخانا و مشیلان بین کرد ولا حفظاوی مهم هر حفظاوی مبر زواج به دیسان بتر کادری رزیل نکرد و شبه روژه چاوی ملتبو لتم زواج آتبو مرکا لوکه خوبک لکم در جان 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 در جوان هی جاگل تو سرت لدیم خی درک مالکی درک کرای سا درک کرای زیبا شوية دليم حالي دليم ما چينه جلي أبالو بنوم بزكن سرد دليم بكل بدرد بخبة بكدرة بكسر وببرية مالي مدارين الخريازي لكنا بيش وليسي كازر درك محالك روشا جليه برازا كركو بلو حلدسينه روشا خريازي خربي خانه وتحت روينه روشا پاسونه دوزی رسونه جبا برازا ممجل خونه نچیر خورا خدا دینه اسبه زرابو مسخره یازی ببری خدا پاسینه را تراجینه ارچیمه شبه خدا چرمه یبو به میوانه سببو ملیت حلا حلا کنه بابانه شنگین شوران کرمین گلان خلطین سنگان روا رابزیان نالین غازا پیرین شهیدان اشترسانا بومه فنا در گوشه کی بری بشیگان مرابو در سر خوابت چبرو بره دوار از راو سردار چیان
مجور را خبر دا ناوی خوغا گرانه مگو گلونی هاتنه کشتنی یان جربیانه یان دستفریانه گونه میراتنه کشتنی نجربیانه ندستفریانه و خوغا هر خوغا مرسلوی گاوانه مگی جنی والان راسته بگیزی کو گبری هفدو گفتنه هفدو پرکتانه سیتو و تیفور هر دو برانه یکی داگو لوم یکی داگو تاش کرانه اگه هر دو گنجه ای بار بکتنه پیچیده هفدو بلوم و تاش کرانه هفدو پرکتانه هرکی به دوزه گسر ایوان شکانه بریدار آگره پرگرانه مرابو بری واندا تخت سلطان عبدالحمید کمال پاشا قانونا گمتیدانه نبر در خسن کرا ویرانه بربوسر حکیم توتور وان سرطبیانه حکیم توتور سر با حفظ و گنجا جبیانه گبرینه خلقه یک بلای شرای رمانه یه وان حفظ و گنجا یه لوم و تاشخرانه درمانه و جمتنه در باز که بردوالنا وجنبیانه مدیجوه داته بود پیراد جوانی نگینا گایی که شیطانه مگومت تچما فیتو تیبور بری افزدانه گلا دوری مرم مالا مخرابی اجاق مجوه برویرانه جو تهه که من بیش که برکار آفریقا و شکانه قوام سبامان حرب ایگانه مگومت ایلا نینی که بده بچال خلقا میزه کل دنیا که بده اونا تبته واتی خویانه دو درانه تی پیشیانه مینا کلبتانه لیویت مینا کلکه تاپانه کوزت مینان چورتانه چاوت گور بیشودیه تبکانه انیات گرگه دومان دوخانه سرت مینا چوکن گامشی دولده سالی ذکره نای خورانه برو پیشیده تبکرین مینا شکفتا خوهرانه رشتات خاربه مینانی دارد بیلکوان سمت مینانی گودان روشینات مینایا گره کلحانه کبری حواشل بر موتورات تگرانه حتی دکتنه کرانه که مینا چیلک مالا آب من هودو مرار ببین سر دوابانه وزابونا نده شذکر نده گرانی وای وای بله خدا رحمه خاله که خدا اخ مغفرت که مکانوی جنت به داره که میزم بقره از دیدا کلامی باش چید کرد و گود چی تنگ به جوریسی کازر بخواهش بیانیوانه می تنگ به کلامی کسر بابه میش دخصیه طبعی باعث بود دواره پیزی هاتو گنده می بابه مهانی مالا می پیز دواره بیارش گیا داره می طبعی استریک می گیا جیراشاند کاجه شاد قد نای بیرام قد بیرام ناچه خدا رحمه خاله که اوزا باید که میشه برم خواده کلام جی سر بابه میش دخستو آقا خدا رحمه خاله که هزار جاری میشه طبعی مکینه دابوی ما احمد گذر ندابی برای آب کلام آب احمد آب زکی گذر تردویم برای هفته نزاتن گنده قاب اخلینه قره از یدا وکی از بونا آب احمد وی کلام دمی برای آب احمد وی کلام بیجه من ایکو بیرا کرنه تا دستمتی از ددمی به ویجی از دنگی قره از یدا یکی سبمی
اليد البرسرية فرعانة والكباية رجال نزال جسد شديه إسلامية ولا لك لك أمر شراب بيجم شد شديه إسلامية أرنا شديقة روجي شنا حديد أيقاظ قاضي يميج والخزان ميج دركاس سندي السبيل بيا إذا بجني مبلي شامي رسمي بلا شنا أحمد تنزيل حق من شبلي على لقانا تركات قابل سنة نشان نجات ثم مكارا وسواقي بكرمك أمد بلا جنة جحد مهد مالي أخذ دلیلی برای فضلام نام ویگام وی ساده زاد مارا باره تمدی تو سگینیال سرکانی رنگه تبازغ فنوانی زانش ولاده و سرکوم برای کمالاده غریب و قرمتیه از ایوانم جدی و باوه دادم خوازم اگه تو دوانش خدانه گواه تو ندان از این فرقی باوه دمکی خودیم بلکی خوده بخمله بکلاوه شمانیه بده دست داره گاهی جا تبقى بإسلام آخری بكم برس سميل دكتيه إذا تشرع جواز كشاد بإشارة رجل برحيه تقريب بلا شواد أسراد باني حدي يبالو قرأ تبرد دورة تقت قواتي زين بقري تقل كاني سنة جان كانوا جمير لما خدا حجيواني سريع تبيه تسيوية يليلي Ahmet Gezer. Can. انزال شاسي مطالعه ربنا خذي ابو برفكير ولاتي مباري باران فيا قالوا سنيرك ودربان مكري شامور وحري ليلة جاري تبارا خذي بدي جبارا خذي داي انا خشبري دار مخالي مطنه جاونا لي روح الكيلة كامر ونيزة بين أزراج خال وخديك بدرامي سامكي المكرمك الدمر الروح يشري شاشة البلنا من كري جاني لجاني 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 ولجاني لجاني لجاني ولجاني لجاني تبجاني بس خواجه دسي خدي بيقولي بنات الدواء والخراق رقات الناقم خطل من يدني جوزا نسر خاق يدني كوغا درارة دزارة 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 هلا دزارة بهانة مالي بداني نلزوزوانة جواني تزيد بربيقري بديكا بلا غوزلا غوغتشي خدايا سنة زنات دخنا سرسرة بكبري قال بالي قدنا دخش مكو غاز كبرا كوا غوزا لكلي كامروني لاسكي سبرا لي خبيبي انا بديت لا شوا سرات بارن بيبا شوا دغري برد غوغلي من درجنا خزاب بابا لكلي كامرا كما تسمر بروح شركه درا تكري دار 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 لا نجاني بهانة مالي نداني نلزوزاني جواني بيزي لهمنا وإذا تلقوا دوالا بلاد مخلاص ببخوا باقري مراني براد ما يسر مالي قدينو قازنا لك حجيو كسي دورتان دودلا جان جوالا خبر بده İslam'ın ne şobe tabi kemer ezare dezare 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 debedo akazare ezo ebu adegdi kayale
قادر خیمه بله بریاجه راگه گل آمینا چادر آخوان یه لیک به تو اهل چادر آمنا کوانا گل بیم سابرو میمایلو امی ظالم الهی ظالم آجه وارد داره کل زد و دیلانه گلی سورام دایه اینا ما خود نوال امینا کلی سبحانه جواردان و دلو خوال بیا دکن آجه بلک چبایلو Cemine zorava em yine dengi daha mezun perepke yaşlı biye Cemine zorava dengi apın sojday dengi la apın sojhe de nave la apın son bilakır Elif Khane nave biz daim raj der waspan بله محس کردن دنگی که تیمت نی اوجی امنکت نی متینه برازیا دنگی متینه هسرش هم بیشن متینه هسرش که متن memleketin dengi. Nedmeyiz ve nedmeyi. Roki برنامه که یه دعات دادویجه زیوانای بمی خلق کرازی گلی دنگ بیجه کرازی پرن دعات دادویجه همه zaten هیدی بیلن سرکی سر دنگ کرازی تیوی بله پرن belki هناك arşivam zaten هناك arşivam zaten هناك şey az ser YouTube iştenen yeki mina ki Fahrettin Haşim döje halki yürüküne karayazi ve kez gışkan astkın mesela men denge ki cemun eday cemalatin sahram eday ki
Ersin nede, Ersin akta ama buna neden? Per dengdone, dengeraz da şimdi از جروکیجی از تنگیجی که اوی کناس کم سر کدا از اونجی تبعه بده بدمی که بارزان ارزروم یکی جمالت این نوع خدانی بارزان ارزروم اره بره من نوعی که تیکه امینی هسترشی من دید امین هسترشی هنک تبجم متینه هنک تبین امینه وکی نوعیجی پرخاشه دنگی ویجی پرخاشه لی کرام برداه کرام برداه اوسا باید کم نوعیجه مرجا ویدیو کوی Evet, Hasreşa, Emine Hasreş. Gire, dengeli Jean Ferrat ne Slavre Sırmacı bu ne? Spamıyor da bilmem, skostum bu ne? Ne pergodariz ki? تعمل بني وكذا دروسنا له ليه تعمل وربنا Emine Hasreş. Cemalettin Sahra'ya Cemalettin yani Berzan Erzurum Veciyim.
Ruba tengi kekemine emin hesbeşe ser videoyu kemen mahasper dengi kariyer zela bra dengi iş kese dengi kariyer zela zati kramti bese dengi fitri ser davata roje peşimeden zaten bedne emi gazi kınıcı inşallah bile dengi keke cemoji medai ve Cemalettin Sahra'ya yani Berdan Erzurum. بله ام سپاس کنیم بونوه بله سواب رئیس خدمت جبونا مدربان عزیز بله سپاسدارم بونا ککمینی جمالتین سهرا tam navek bira qariya zêde nedade ev jî xelkê me qariya kekê Şakir Kutluk heye dengbê Şakir Kutluk dengê qariya zêde min par vekiriye tabii ez jî hez kir em dengê ji bidnê ji xelkê kalo em bêjin ji kalo ne em bêjin xelkê
خراسان سازغه لجیان خا کارو چکیه قریازیه به فلک برا مالات خرابه ادیه کشی نای کشی وی فلکی برا مارد خرابه دیگلو داره گرانگی گوپاری کالانیه دای دستیم گلی برا قوله قرار گنج بی زمانی هانی تنن تنانی وریسه رزی دارش کستیخ وی فلک برا مراد خرابتی یا گوشت لسر بدنان مخلاص کر ما مهستیم آی فلک وی فلک به فلک گلوی گنجی خوردانی آی آی چه خواست باشم وقت نرخد زبد به مرخوی برمالا تزه برای کشم وی فلکی برا مراد خرابه ایجاد سر بکه گلو کالانی لمربا سردکه پر بسکه مربا دشکه قاناتی مربا خود وشم اوی فلک وی فلکی لفلک گلو امر مروا در باست به وک بارا لحاوین حاوینا لپایزه بگه گازیم ود مر خورده فنا تیرش تیره تیره بازی جا کاربونا مالی خراو لمروا اثر دکه فنانی دارد پلی خواب وشینه بمینه یا تو تازیم فلک برا مارد خرابه دیه گوشت مخلاص کره کاتش هستیه مثل خوازیم وی فلک یمان وی دنیایی بله خود ساعت بده ام که جمیل یاوس مقدار نکرو و قرار وزیر دنگ بیجون پرن هنه ده هنه حقیقت هنه ده هنه خودی زیده بکه کم نکم بیجن که جمیل یاوس رپورتوارا مدتنه وار که صفحه کن که گوینده في جميل تبي يعني مش فرن اسكي جميل دمك باش بدن دقارم رپورتور ما كنت نابن هناك زحمتي دبلم بردقارم أرشفو مدة نابن طبعا زراع كي مثلا حاجي
هجا جرب مي ابوني كو يوكم دهنه ايش قريزيه خلكي وبزايه يعني دائما başında ye قريزيه da ku hatına denk şöyle denk beş yazı bizme jala seri min ne doy yazı bizme çeng beş yavuz çeng beş cemil kare yazı bilmişsin önce bu ya da Çarmalo de kenakim be sevramet edana egwendo Sana var ya ka. oy logwendo vi azmani girtiyavre rashede ke Belem Neyse ki yarın var. Umutların en Rasmen ki Cemil dengen ki zor binen mekeki Ersin Aktah ne tabii Serden Karazi heye ki Ersin ki hoşuma da ona paran بس امجا قصابتنا وبسانه زونه بيجي تنگ بيجي که جای yaşıktaki اسکرنا ویزده benim spastarım bunavı خودی ساعت ساعت بده جی استمای ه لوما ناویجه دبیجه جی کلمه به رسول بیجه خلکی می قرازی söylemeze merveki heja باشه hürmet kare saygı sevgi acı para acı para saygı sevgi ha nevi merveki ko merje ko has belde خبردان و انسانیت یاوی جتیر نبه یک رو مربوه بریم tabii kare azıyla hep perhane bekiyim bir kırneci ben beboğunen bir koyman bernameyi de çekirne ve kare azıyım küçük dağını tabii ev kişine ki mesela hani ona da artık ne ilk mina bir bedihe öyle nav kare azıyla başı çüne bu serev ki bağlanmışı kare çoğanı bune بدیش تو مازه
نخوش لعاد داد کنه گلا چونه وای وای اخی وای نورو سارا قربان بره بله تنگ سراجتنا اصلا من بیرا کربو ابجی گوما مقصوده اپ سراجتین جی حس کرنه که می مزنه که سر گروبا دنگ قلیازیه فيديو يكرر ما شاء الله
ورولا قام قام دي هاري لا كبير وديب يا ذا برام غير بربقني باري لا كليبي وديب ورولا جان شما شنوا تاخم واسق مريم بديبان يا ذا لا كمري ويا الوجرك درتناكو أجرك درتيو لا لا برا لا قام قام ديم شبه ودي لا ذكر دلا لا لا برا قام ديم شبه ودي لا ذكر دلا مرحبا من ما صدا یک ما لا دلا براغره کنه شبه لا بلا بلا حدا ولا شنه مراد لا لکا افضل بلا لکو آخر ما لا لا يلا برام نام النبي هاري لا شار كبي ورولا قام قاجيا رابو لا كرفابو كبي ورولا خدا بزنا دوا شامل مشامل نار كير ذكبه من عشينه بحوري لا سرقابو لكيلكو أخمابو نمان ماي لا لا برا لا قام قاسيابو بالليل لا سنابو بنيم لا لا برخان قاسيابو بالليل لا سنابو بنيم ورولا قام غافلار بنيم صارو الله ما شبه بنيم لا قول بريدك جملا دخريبي ولا اشترى صامغ سردرا يا ربو دوستا أغنى حبني لكو أخمابا لمان امان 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 أخمابا لمان أخمابا سمبا لكو ساعت بدته تجاره دنبش آب سراجتی نارسان جمعه کدار کرد دنبش سراجتی نارسان ام دنبش یک سامنه کدار کرنه دویجی دو دنبشی نه من دنبشی کریازی کشتی دا کدار کرنه اگه ما به یک دو یا سه چهار ماه من یک تیسا بیرا کرد تابی اوجی مصطفى اسلام بو اوجی بیرا کرد پردنگ بجنه کریازی دا قوشان زامي قرانا دلما بقو آغا
بدياري قاني خور كدن جوكولا دلي من الدروا بني لما بالا خداي دي بسواري حسن واشار بناجقاني خودكي هوار قدي داد بات بناجقاني سبي الدنيا مالانا بخار ميلي فاتو ذكر غازقو حزمه بلي بري صوفي باشا لبيشي ادبو سيما مري مناقري ترى بر بيشاتي بسواري حسنا جيبك سوالاي واحمد دوري نولب تبي فتي شعر زميلي بك سؤال احمد دوري نولم تبي فتي شار سميلي فاتوكر قادقو حاتمه قولي بري خبرك انا بخير جمره يا سيروج وسيشب احمد دوري ما بسلي ما سياري خازو الاستقلالات يا بكريني سري خداني وخا قندي لبقو حزمه قولي بري مدياري كاني كون كدن جوكولا دلي من الدروابي متبشي لما بالا خداي دي بس شاري حسنا شار بناجقاني كور قدر ما بناجقاني زبيت بنيا مالا الخرا وابخار ومشي فاتو ذكر قاضي حزمه قولي برياض بقاسمه ما صوفي باشا لبيشي يروي مناقري لا ترى برا بيشاتي بسواري حسنا جيبك سوالا فتي جار سمينا ولا تبي احمدي بذوريشي قولي بري سؤال احمد فتي جاسمي لو لبت باحمد دوري شيء فاتو ذكر قازقو حزمه قولي بري خبرك انا بخير المرات يلقو سيرو جسي شباب تمام كذبك حسنا خملي اخواتاني هوار خدي لدور كوفي وخقري دانك كوشاري رشا
لرزا بسيدن قادقنا قادي قولو لو ابنا افدي قريدانا بغرزاني عشمي في شنقا جلو جبو براو بكباري جقا لبينا الددي فادوت كنا قاضي حزيمة قولي بريت مامي ولاي عشيراتي لابد طوبنا بري خطانا قابل بوزرقانا جم حمد زكي باشا جبونا رتبانا في مسندي أمير رابط أحمد دوريش بابي سليمان سياري خازو بخمسين بشرين قابل بوزرقانا جم حمد زكي باشا أحمد دوريش بابي سليمان سياري خازو خندد ميتبي تزداد زانا شقاني نظامي بيبقوش حكمي وعدالتي كسرى ولا دي سرحدي طاوشان نظامي قرانا ضد الدماء وبقوا يا اخي بله باید ساعت میتیش هی در واسپن که چار واخيا زمال خرابي Yine sonra değilsin tamam. Hadi ben de geldim ama ben de geldim. Hadi ben de geldim. که حاجه جرد گردن قرار عزیز من اوتانیکان ادایه قرار عزیز اولی جانلار عبدالله کارتال پرن که کپترا جاکته من بدنی حتاکتی
دستانا بمشي عقرو بريكاو لا مالياي مري خدنا ديشا أمينا دهالي دسي خزان زمي صادمي خفز خالرياو ما بقو أميني بقضاء دمشي نقول برادنا ديشا مبمين وعشرا ما لاباني متما شغلا بمنو تحسياو أميني بله خدای ساعت بده تیجی بله که حاجی آجار که حاجی آجار چه میگه که حاجی آجاره که حاجی آجار که حاجی آجار زنای که حاجی آجار واسه گروه مدعی و کی اشکام خواست بجه کلام آبی محمد جانشاد بجه دنگی که باش سویجه قاسی خواهد بشه من وکی هجای باشه قیسری رو دنه چخوریه که من وکی باشه من وکی حس کرنوی هی مرا از ناوی ببینم ام تقاشی استفاده بکم از رو که دنی آبی شکل کپی اونا بدمی ایرو آب شکل کپی نادمه روی دنیش نادمه از ایرو داویا باشم دا از یاب که بدمی آبی ابراهیم آسیب می آبی محمد جانشا تریفاقیه نورم بدمی اوجی سر او کدام از بدمی آبی محمد جانشاش بدمی آبی شکروش بدمی قریازی دا آبی رسولش بدمی یا آبی محمد بیروجی یکشی آبی ابراهیم آسیب من هر چرا بدمی سروی از بگرمی ایرو ساعت 56 من وشان برنامه زندی بکریه من مورجا شایدنگ بجادانه ایرو جی من شاگردی وان دانه که 4 ساعت سر برنامه زندی من روزا میبره انشالله همه برنامه زندی به دنگ به جواب دنگ به جواب به زندیونی که دار کن به رنگی اون دنگی اون با ما ایرون دنگی اون سر و خست ولی ام بوناوی حالا کاریا و بونا گداربانیا و ام گلک سپاس کن حرمت کن که حاجی که زحمتی ام بینم
denk beyeceğim perya parvekliye ez neredeyse 500 videoyu min YouTube'e dane ez zor dibinem, ez bile zor dibinem 500 video YouTube'e dane ser denge karazi YouTube'e da denge karazi Erkan Aktepe bilmişsen 25. Eğer denge karazi jo nabinen Erkan Aktepe 25 bilmişsen kullanıcı ismim ne, kullanıcı nabim ne, valida onu da karım bibinen. ببین abone مشخص دیده بن وکی امجی واقع ورا خدمت کامزن دکن من تیوی جی بکریه ایرو سر فیسبوکی ما سر یوتیوبی ما سر اینستاگرام ما هر چیزی زندی ما آنها کام سر تیک توکی جی زندی تنه بود به سر تیوی دان نابه ویدیو سازم بن سر هر سکاجی اوتکم زندی علاقاری اوتکم دنگ بجه هجا کمهانی سر دنگ قریازی اون هر سکاجی داشت کرم بدار بکن سر اینستاگرامی سر یوتیوبی سر فیسبوکی هر سکاجی بدار بکن از بله خود کارم بدار بکن به تلفنی با ورا یوتیوبی داد کمی بدار بکن گلکی پر باشه طبی تشکا بادل هوا چید کم لی ورا بادل هوا تی مرا بادل هوا نای وکی تیوی دوری با ملت صد بینه ام تیوی بی پرا چینا به پرا با به اوکا با اکتبه abone mezede ben çıkala kariya mebken 1000 abone geye kadar bastır be emci valid anaka şehsed de abone mehne ام حس کن که دنیا کاریازی مزن به جبون علا کاریوی که روزا موری می سر دنگ بیجاج بگرن میگوانی سر تی بیجی روی وانه مهر مال دنگ بیجاشی جماعت اوناشی امزندی بدنه کنی دا خوشت به اوی هبنجی یک منابع محمد بیروان چنج تنبول مهرن زیارت اوناشی دنگ بیجی کچکا نافدار هبن خلاصانه در زمیدا باجار Türkiye kadar ve özellikle dengbeje karayazı az seruna hatta desmeli sekrim dengbeje deneci alakari onatkan farkı nahne leja denge karayazı ser gele dengbeje karayazı bebiye video gele dengbeje hejak şko ser okey سر دنگ قرازی فیسبوکیه سر اینستاگرامیه سر یوتیوبیه سر اوکی کی بیچه دنگی متنه خواهد که هر حالی دا سر تیک توکی دا و نوع قرازی مثل و ناخستیه هر حالی دا جی ویدیو اونجی دنگی اونجی حتی دستمتی علا کاری اونجی کنم زندی جی اونها بینم انشالله امی روزوری هم زندی اونها زیارت کنشی ای کنه خازه طبی هنه ام ناچن راجی یک کنه نخازه ام جی ناینن ام جیه هنه مثلا سر هنه که تی وی وی بیه اونا علا کاری خواهد کن حزنا کن کس پیش که بشی حزنا کن کس علا کاری گل کاری آزیج بکشی باجارا هر حالی دا حزنا کنه تی وی هر حالی دا ببینه یعنی به نوع یکی تنی کابانا 5-6 تی وی 7-8 تی وی هنه حزنا کن مثلا مقابل حزنا کن ام وشانا زندی چیکن اوکی چیکن اونا هر حاله abone اون زیده نه 10,000-15,000 سر یوتیوبی پرا دگرینی صبا ورز کن واریدا اونا حزنا کن ایمه چوه پران نه بیجی ایسال 2 سال از وشانا زندی چید کن از مهی قرش پره نگردیه ناگره میشیده هنه کنه سر ترنجی که پری خبره جسنت به ابونا تاتمه وشان چکریه که حاجی انشالله می دمک باش امی که حاجی بدنه می که حاجی ندید که
herkes ne diyeyim ki hacim ne diyeyim hem tek hacı roje kadın yaşadı hem zaten parvetken hevanı persringe نمبرامي سيدن بيجي هجاب ني تشاردن بيجي هجا جالك رياضيدا زوي سيروي بجرمي ونكو تريفاقي فكو دشن ازونا نادمي ابي محمد جانشا تريفاقياوي هي دكي كدن دستي كيكي اردال اورهاندا والدا ام باربت كان تريفاقي تمرا كشكي مرا ناوتا بچا موزيك شركتيا کو ام پاربت کن ایرو یک من آب زارو از پاربت کن تریفاقی نایمن برشوندا نایمن دنگی که دستی که شاکر کوچ دوست چه حرف که اوکی چی کریه از گشکار خراب دادم چی که شاکر اسلام رئیس حرمت خواجه ویرادشنم تم دست آب زارو سر آب زارو دوست چه حرف کلام دایسر ویکی کلام یا به زارونن گشتک لی دنگیویه گوتناویه اوجی گرتیا به زارو سر قید کریه ایروجی سر یوتیوب سر هر جیدا پاربات که تریفاقیش دستی وکی که شاکر دایه لاوی دایه که شاکر کوچو جا تریفاقی ناوجمه ناوجه شرکتا مروی وساس خازن zaten ایرو یکی من گونیش موزیکی تلفاقی دا به هرجی امن کارن و بدنم گذار کرنه اون سر یوتیوب sadece ona گذار دکن و کی هر کسی نکاره به سر هر یوتیوب هر کی abone به تعقیب که yani بعجبینه پاربک نکاری پاربک جیب کی نکاره که زحمتی که مزن آن که ماشین زندگی چیت کن برنامه زندگی چیت کن یکی منا آب ابراهیم واسه ایرو تلفاقی های تنه از هر حالی بلد کن فيديو تشيتكاب يك منا ميشن أبي محمد بيرو طريقة هي تمام تناي شعب كلامي بين شعب كلامي كرتنا خصنا تعرفي أو جبي إزناوي خصني يك منا أبي شاكر كوبي طريقة هي تناي يك منا كيفيجم دنبيج عبد الغني شاهين طريقة يونتنا يعني برن يك منا كيك نظامتين جيك مقدار كي طريقة يوتنا يك منا پرتنه یعنی پر بیجم تریفاقی اونا تنن امکارن اونا پار بکن اونا بخوا ابکن اونگدار کن لی با تریفاقی او هنه موزیک که هم بخوا قزمیش کن سرناوی دنگ بیجی جام سرناوی قزمیش کن کانه کم هزینج دکن نه نبیوی ددنه کوروی نه نبیوی دنگ بیج فوتوغرافی دنگ بیج ویدیو دنگ بیج هر حالی دا پار بکن تریفی دخنه تو نکاری پار بکی تو پار بکی تب دنگی تی برنی دنگی که هاته برنی اون نکار بدار کن امجی وساط کن زیرو متلیفاقی تشتک سر ویدیوی می پایم ایرو دای بدار کنه دنگی قریازی دا ایرو نانی امچمی کلامی قریازی دنگی قریازی مگو کلامی قریازی ایرو کو دنگ بیجی قریازی مدای بدار کنه سر دنگی قریازی دا تلیفاق قصری کتنه مجالا سری که جاوید تورماز با دستمانی پیویجی که نظامتین گی که پیوی حج سعید بو هیدنی söylemez telifaqiyawi heye ew jî dibe tune ama sözleşmeyi wesane wesat beje lê telifaqî disat bejene ya apê xutbettin tune nice yani ez saymışken de saymışken hemera işte اوتنه محمد رئیس داستانا تنن یکی ونا تنن روجا و هبه ایورجی وکی اجی حاضر کم کی ورا توصیه کی بدم طبعا گشتک بک توصیه ونا احتیاجان ونا متنه وکی اجی براکی ونا پچک جونا را توصیه می دنگ بجی که خالخنه دیجیتالی سر دیجیتالی که هنک پراج دادن بوار کنش نادن اونی که پراج دنی برکه پراج ندی zaten دنگی دنخه تریفی وکی سر دنگی تا پراق زمیش که اوشتری ناکی فوتوگراف تا ویدیو تگیشی zaten خواهد اوت که تو چکی کارویش تر تنه کارویش باکی تر he بجی تو جی باری پرا ندی باری سزشما خواهد که جی از گشکی زانم کدر چشید بچه روی ازی چیکم اما از کدنگ بجه که را چیکم جی میرو تیوی وکیه روی ورجه دیجیتالش بکن İnşallah خادم مزنه ویراجی
از کو وکم جی از نیوی دنگ بیش به نیویم به کوسا جی از وکم دنگ بیشی حاضرن جی جمن جی اونی کو خازن جی پرن جی ام خبر داشت بله دنگ بیشی مزین جنه والدا گلگان نیپاری به نیبی هر دنگ بیجا نیبی هر موزیک شرکتی بخواج موزیک شرکتی نه جی یکی منا ایلو اپی شاکر کوپی 4-5 افکوی دیجیتال دانه از گشکات زانم کیت که ام گدارت کن تعقیب دکن ام دعجی بینن پاروت کن ام دگرن میزد کن زیرو کمیرو سر کلامی و یوزده سدی پنجی ام بیشن سدی پنجی میرو سر دنگ قریازی و داغدار کرنه سر گروه دنگ قریازی و داغدار کرنه سر یوتیوب قریازی و داغدار کرنه سر تیک توک دنگ قریازی موی داغدار کرنه سر اینستاگرامی کم پار بکنه موی داغدار کرنه ویژه سبزان بن سدی پنجی سدی سدی سر یوتیوبی من داغدار کرنه جای زنه کی ورا داخفم زینا گلی دنگ بیجی کم مقدار دکن وناوید کن هنیک دنگ بیج پراتنه خپاندنه از مشهد جی مرا گفتنه اتنه برنامه مثل تیک توکی گفتنه کی اینا به اون حساکم بکی نده حوانه 5-8 حبجی هنه زیده هنه جی ده حب زیدتر هنه چونه ناوی موزیک شرکتی ها جی ندم از ندم چونه برا سوزشما خاچی کرنه آنشما خاچی کرنه دنگی خطانه او کرنه پرج وقتا تانه سرویجی او پریونجی چوی بادل هوا ناوی اونج نفسنه دیجیتالی فوتوگرافی اونج کشته گرتش اون رسمیت اونا تنه کشته بوشونه چون دنگی تا کاده که بوش تگری امزه داویجه تو امزه داویجه او بنی تا هر تجدید که بی kesinlikle imza nevizim bine yaki yaki işte boş nehani noter sözleşmeli çeken tijin noter sözleşmeli ve az bejim da az bekim ra havik bekim bra gerci bizan be onu ko deng beji hecaj bizan ben onun için noter ko çeker ev tarih kültür bakanlığı da ser navete tekaydi yani tu vekaleta xadiwi ko te vekaleta xadawi çünkü noteriya evci deve Kültür Bakanlığı işletme Kültür Bakanlığı te kukata yapki tara YouTube'ci dengteci vura se telefakit deser telefakit bici YouTube'da da ser her kadar dijital be çöbe her şey dijital demek Avrupa'nın bütün her yerinde Türkiye'nin her yerinde yani her orada dengete te evkırmayı ser TikTok'e ser Facebook'e ser Instagram'e ser YouTube'e ser Twitter'e ser Sinakop'e ser çi beji bejim yani bejim sana miskin belki depoz hep uygulama sistemi hene ser ona da dengete geçtik de birini ku barbeke yalnız ev ku sadece dijital da ku ev ku tetkare bit tehe ser evki hikaye تقص قدنه والدتي بوشه منفعته تنبيجا تشتري كرة تنه ها تبيش بونا خاصات كي بونا شخصيات خاصة ناكم ام وشنا زندگی کم ذات جنبیجا تینم جنبیج گذارد که گل زندگی گذارد که سپارج بید کم یک منابع محیطی سلامت روزا موری روزا پیش موری ورا دیجیتال سیاسی دا تلفاقیاوی هی اما سوزشماوی دا تلفاقی یگان نخی از کشکار خبردم و یکی از زانم چیه چنه یا از وی حس کم که کدنگ بیش آقاسا دیروکا کردادا چند هنرا کردادا هی که به علاقاریا گلی کردادا به پرتوکالا تشریف کنه هاتی که آخفتنا خوابا گوتنا خوابا هانیه هولی رو ام حس کن که منفعت ویشی ده به یا سترامبیج هی سترامبیج سره دعت دا 100 میلیارد 150 میلیارد 200 میلیارد 500 میلیارد تریلیون یک اروپا جزمان میزنم برش خبردم ایرو اروپا دا تریلیون یک نیوی کلام گوتی اروپا دا لیخسیه آتیه یورو بازنده دلار بازنده استاندیه سترامبیجی که من هجا دنگ بیجی هجا کدرتینی سر تینی اوکانا بیجن در نگاه دهته کی بعض الأحوال أجد شيء بر نخاش جبنا دنگ بيجا أجد أي بكا جلمي كرده بيجن بري دنگ بيج برن بي برند برن بيجم از نابي مونج بيجم
یکی من آب شکرو و به پرند برن کی چند بیجه برا بیجه به پرند برن از کارم اوکایی گشکی بدم یک من آب رسوجی به پرند برنه دبیجن تخوجی به پرند بیجن ای کد بیجه و وردکی از بیجم وردکی یک من آب محمد جان شاشی گنداد به پرند استاندی راسته گنداد پرند استانده میسن بود پرستاندی ای کد بیجن استاندی جی وردکی وکی از کارم شاداج بینم کارم بیجم جی اپراسو سر تشتکی بیجم اپراسو همه از وکم هیکایویش وکم اپراسو روکی بولان غی بیه داد روسی تو تاقی بیه وصل بارت میان بولان بیه اما دبی آپ زارو با ویدیو آپ زارو با بسر جیان آپ زارو آپ رسو با دای آخفترنی یک من آب محمد بیرو خبر داره یک من آب زارو خبر داره یک من آب عبدالغنی خبر داره یک من آب قطبالدین خبر داره آب حجی سعید خبر داره یعنی دنبش هجای چون نافدارش کم مزن هنه اونش خبر داره از ویدیو آب زارو بیجم آب زارو بیجه که از آب رسو از نیوان آب رسو مدبی آب رسو دوی آب رسو کامل بیجه طبعا من جمعات ويابنه جيكي نظام بنه از ناب او جيكو سكينه وي مالي ويج كارم بيجم بيجيب كما از ناب بيجم اي بتشك نخوش به ناب مالي جيكي زانم دبيجه بي دنگ بيجك تطاغي طبينا ارجشي هي او جي دنگ بيج حاجه اب كريمه حاجه اب كريم دبيجه مربطه بدعاتي بكي دبی امی دعاتی بکن قیزا خواه 2 سال دعاتا سال لیمه که 2 سال دعاتایی ناگه ناده قاشکی دبیجه که تو هر دنگ بیجه که کوسا بینی که یکی که سر حج افکرم را به کلام سر حج افکرم را بیجه که حج افکرم نکاره به که قاشوی کلامی بیجه دبی او دنگ بیجه که نافدار بی گلی میده که کوسا واری خانه کی که ازی شرطی وی هبی یعنی وی شرطی دبیجه جراد دبیجه اویش دبیجه اری دبی ولی هینا دبی اسکر بنوکم اویش دبی که از این طرف کوسا دنگ بیجه کوسا بینم اویش دگره تابی آلی میده تی آلی بولانخی دبیجه وی سری آبی باور کم آبی رسو بولانخی تابیه من گودار کرلی اینه جی شاشیا میشه به مبورنن دبیجه آبی رسو را دبیجه دبیجه تی وی سال خیلی داده آبی رسو جی نیوان بیاد تی دبی بران نیوان بیاد تی حسب خواهی دبیجه دبی تی ولی اینا سلام علیکم شدنه سرو دارین خوش به چای مایت خواهن دبی از بوناتا تمه آب زاروج و صورا بیه شاشم تیاتر نیجی بارکه ورا دبیجه دبی تی بی نیوان بی دنگ بیجی دبی تی شرطی وی دعاتی هی خواهی باب قیزه که دبیجه که از اولاد خوب مته تو دنگ بیجه که سر عجب کم را بینی که دنگ بیجه که گرمی نام عجب کم نا بیجه جوی سریجه بیجه دنگ بیجه گرگه که بینی که شای دنگ بیجه و نام دنگ بیجه دنگی پر مزم بیه که گل داشی حاطن ناس کرنه حس کرنه که یکی کوساوری من دراسه میدارم مرون کلام بیجه از آنجا وسا دعات الله تبکم دبی 2 سال جی امچاک کرنا که طبعا پی رسو پیشی دبی نا اوجی که دبی نا میرک سری خواه برجید که اپی زارو را بیه اپی زارو بیه که از خود بند بیکا یکی منو هاتی تشتا خیرتی ده تو چماد بینا بیم که هرند بی آکار بیم ناچه فلان پری 2 گال دادی باور دکن از خود بیجم که تشتا که خلافشتنه بکبن سر اوکی جی بکبن دنویش تیوی یک دنگ ویدیو لای آپ زاروه پاروه کریه سر جیان آپ رسول داخفه خبر داده جی آپ زارو از اوکویز مارشویز نوه بکبنه ونی گدار کن بیجه جی آپ رسول سری پرید دو گاه داده آپ رسول دگری دبی دا وسایتی باد بی اوکی باد بی از وینزان من شاشم بکنه جوابه هبه وسایتی به اوکی دا شو من پر اوکر گدار کر من جیا گدار نکر و سری کارم درکت من تام گدار نکر آپ رسول وی پری دگری او بزارو با ترن تو تاغه مالا باوی بوکی مالا باوی قیزه که
حاج عبد كريم تینن حاج عبد كريم خلق ارجشه وانه حاج عبد كريم قارشي اپراسو کلامات دبیجه وکی پیویجی دعوت دکن کیف اون خواسته به حاج عبد كريم جارا سری جارا یکمین لا قارشی اپراسوجی کلامت بجه وکی یک من داوی یا دو داشی از آب محمد جانشاه بیجم آب محمد جانشاه استانبول دا شو دعتا شورا ویز دیدن دبیجن ابا یعنی ندنگ بیجه که دا او که چی بیه یکی من آب شاکروجی اثر خوابیجم حاتیه مالا کالکه من هدو قره از یه مرگه دا شرط گوش هست و شرطی اونی نابیجم شرطی من در آنزم چیکا فلا قاشی و دا آب محمد بیرو هبیه باوی من آب محمد بیرو بریه دعتا لای کالکه من هدو اسکر بیه لای خالی باوی منه برای امین چیگه از ویگشکی آچق تبیجم یعنی تشک آورادا خرافی تنه که بد نجیر اونش خواهش کنجی چیم که تی به نفس خاطو کت میست که او که خواه کدمه گاویه بونا شایی بناوتی که خواهش بناوتی سال جست جنبه جا کره هایده بینن زورا میشتره و که همچه برنامه چید کن دنگبیج آقا ساک و زحمتیه ده بینن هنه کلتری درنگی مزن هنه دنگبیج آتینن از جونات بهم شعده از کتمه نافجی خلقی می آری تینن خلقی اوکی تینن یعنی برادا İzmir'de داشتیم دنگبیج شوی 10 میلیارد جانی 15 میلیارد جانی دنگبیج ارزم میچوی شی انقره چوی باتمانی kültür evkovi dernegovi 15 milyar 20 milyar جانی از اوناش داشتم انقره داشتنه از اوناش اشکازانه نابه اون ندم وکی نخواست به اونا را بکی یا به که شاید دنگبیج رو که دادم که بیشن که gerçekten دادن استرسه بپرسن که تشکا میا کیماسی هه اون دنگبیج بینه به پیرو بینه ریا اون دیتنه چونه شاید دنگبیج آنه بنا باید بیجم که بیچنه ریا ev konaka bejin Abi Muhammed Beyru ona jitne jira gishkoştne size bepersin ji devkarın bepersin riya gishkoştne kid bejer riya meneytne xadayde ki riya dengbeje beri ditne az mezanat persem az mezanik bu dengbeje kana ona iş persem وساس خبر دادم از به آرشیف به اثبات به شهاده خبر ندارم کو یکی که مپرسه از کارم شهاده ویش بدم کارم اثبات ویش بکنم مینا که دوگوتن هوا شاید دنگ بجا اوانزم هوا من کریه جد دکم جی تشتکا خلافی که ناکم یعنی بونا که رزیلتایی که یعنی که بچوک بخم والدان ناکم از حسکم دنگ بج گشت گر بجی مزم بجی وكاد بجم كي كوابير جنگ بيجي كوتيني برا ريون جي ببينن برا ريون دنگ بيجي هجاجي ببينن چمكي وناجي كده ميگونه بونويد بيجم يكي ازيبي بيجم من صابي سير تعريف اكيا جو او دنگ بيجي بچقا يكنشي دنگ بيجي كوتن جي او كنجي دکارم نابون بیجم بی تثبیتی اثبات بیجم چون که برنامه من چه استراج برنامه برای چناکم متأثر دنگ تیپی قریازی بکریه نسکیمه کی بکریه با برنامه دو دای چیز کم سر دنگ قریازی دا پیشی ناب دنگ بیجی مزن دای شاید دنگ بیجا دانه یکی آپ محمد بیر و آپ محمد جانشاه آپ شاکرو آپ رسو آپ حسینو آپ زهرو و آپ ابراهیم اوسی مثلا حاج عبد كريم داي طاهرو داي يعني محمد صالحي بينات داي هنا ده هنا محمد بانيه پرن از کارم 27 بجمیرم او نه گرینگه لیجا راستی ام دخواستن که راستیاوی چیکن راستیاوی بیجن مثلا بیکسی خاپاندنه بینگولی خاپاندنه دنگ بیش هن سر موزیکالی یکی از آن کاچی ناکم جی وکی از روی چیکم جی از ویشارت می چیکر مثلا یکی منا که الله آپ زارو چیکریه جی ایرو از پیرا پرشاد بم کش خواست بم ایرو یکی منا گونگو داروان عزیز دنگی آپ زارو اون تلیف نگرین ویدیویش کارم گدار بکن دنگیویش کارم گدار بکن لی موزیک شرکتی کی جان پکه
او نکاره دنگی ها پزارو بگری او چیزی پر هری باشه بله گلی گداروان عزیز از برا آب ابراهیم وسی دنگی بدمسر انشالله همه دنگی آب ابراهیم وسی جی تخن دیجیتالی جی روزای وری ام تخن دیجیتالی بیز نفاده با دنگی آب محمد بیرو کم کتی شش هف کلامی ویسرنه سی هفش کلام جکنه دیسکی شش هفت کلامی کتنه سر دیجیتالی وجی اوجی تلفاقتی سه هم کلامی وجی دنگی چهار تبدی برنی دنگی آب شاکروشی مدیا سس ددی مدیا سس موزیکال تلفاقی هر جیده ہے دنگی آب محمد جانشاجی از موزیک یلدز ددی تلفاقی هر جیده ہے ام کارم پار بکن دنگی کی بجم دنگی آب راسوجی سی هفت دیجیتال لبگدانی دا ایزنایی دای تا آب عجب که برام خبر دا آب عجب کریم ایزنایی دای بخواشی ایزنایی دای میجی از کارم ویدیو آب دنگ بیش راسوشای دنگ بیش پار وکم جی دکارم دنگی ویجی اپکن و که ام مسا افن کارم یکی من آب محمد بیرو ایزن خواستیه ایرو از ویدیوی پار وکم ایرو دنگی پار وکم ایزن دائمن بیزن هم نکارن کارجی مشکلات کنجی کارنجی او کن تشکو صداقتی کی هم نکارن پروگرامی شکن بیجی بسات زمان هم تشکا او نکارن یکی رو آب شاکر کپی از ویدیوی بلاد کم به ایزنای خاصیه یکی من آب حیثیت ایزنای خاصیه یکی منا محدنه سلام از ایزناونا مش خاصه هر دنگجی ایزناونا خاصه اوجی حذف کن ذاتن ویدیو پار بکن ولی ناس کرنی گدار کرنی پار وکرنی اونا حذف کن اوشی دنگ بجی جانه اوشی دنگ بجی نافدارن مزنن یکی مثلا ایرو سر او کده آنا که از دبینم مثلا پیامی و دبینم خالی منی تاشتان جریه سلاف حرمت ریزی خالشنم تیم دستوی تاشتان بیگل خالکی سازغه خراسانه که نظامدین گی که مثلا که نظامدین گی که دنگ بجه که جای شاگردی محمد جانشاه ویدیوی پاروت کن دنگی پاروت کن سر گروه دنگی کاری ازیده هر حالی دا امالا کاریا وید کن اوجی دنگی خواب پاروت که بخواجی اب کوی چید که بخواجی اب خواست به امجی پیر کیف خواست من اوجی مرا کیف خواست به وکی اوجی تشکا باشه هری باشه ایرو که روزواری که من نظام دنگی که دنگیش که دیجیتالی جی سر یوتیوبی جی اوجی تک خواشه اما تلیفاقی های تنه روارجی اوش تلفاقی چی که هنک دنگ بجی هنه تلفاقی چی کن از تشکا دیسا بدم من وشانا ونکر بو دنگ بجی که مرا گفت که سر دنگ خریازی من هی ونکر تیوی گو کی تو پارم ایم گو چما پارم ما گو اوجی کو پره گرتن گشکا پره گرتن تو هی پارم ایم گو چتو گو نیجه پره قسمش کرد گو خاچتو قسمش کرد گو سر که گو سر یوتیوبی چه پره قدم میکنن تو خواهی هی گو سر فیسبوکی چه پره قدم سر اینستاگرامی گو ونا چه قدم میکنن از کنیا از نکارم نابه اون مرا بیجم گلی من دا ناست کن تیوی آلی گلی من نابه اونش داده بیجه رقلام اون ده بی یا رقلته ده بی جا مگو که چطور قضیمش کرد و که میشید کارم از هر حالی داد پرسم اونی که چید کن امونا رو خواهفن ای که برنامه چید کن سنیشتید کن وراتینن او که از اونا روش خبردم قالا ایرو آپی لای آپی زارو کر از لای آپی زارو رو خبرد کم که وانتشتاد زانم و قالا یکی دنه کم از وانتشتاد که پیر خبردم که حاجمه یوسف برخ خبر نادم این کارشی تو برخ خبر دی تثبیتات اثباتات تنم که او تبکه دخه منفرد یعنی دخه جیکی اوک جیکی آلچاتجی یعنی دخه دروین تشکی میان شرفستید به عشای وکی تشک ناکنجیم نابمشی جا گو چا قزمش که میش گو چا قزمش که قربان اما که مرحبش ناسه یعنی علی کوی جمونه جم تیوی ده یعنی تشکر نظام به برخواه خبردن مگو چه قضیمش که گو چه دلار چه یورولار چه پره قضیمش که مگو یا از فتری مگو که ایب گفت بیجی پریوی تنه بو کرای دا بو فقری من
مرة خبر دا 500 میلیون 300 میلیون دا تقصیر در واسه جیدنید بو آنجا شو کلامک برنامه چیت کرده هات ناوی هی واشکت شد تنیو گویا اسکه جا گویا تشتا کو مریخ نظام به گرگا مریخ خبر نده ایروجی اثر دنگ قریازی تک برشه کی منفعت متن بادره و خفتن ویدیو صاحب زمان منفعت من که آریک داتن نه سر یوتیوب ده نه تیک توک ده نه سر اینستاگرام ده نه سر فیسبوک ده یعنی کی به مبخه بجه کو لایف اتلای گوزه وین گوزه کم متابو ما خایکه فتای عبجبار بیشتر تورنی یکان آقا که پره که قرشه کزمیش که ولی اینا فراد کم قرآن فراد کم اسم فراد کم چیکن قرشه کزمیش نکن ای گمراهش بشه اوج فراد که چیکی کزمیش نکن یعنی پیمت خه مثلا خواستیم پیم خستن ازاتم و عبی پیدا پر هد ماکی پر کزمیش کن عندك ايكو بيشا من تشيكرنا تبي تشيكرنا قد تشتك ناقرتنا كازاميشناكا شرطك وكازاميشكا جي سيرفي كازاميشكا متجاورة جو ديجيتالي در ديجيتالي نواد خانه سوزشمه چید که ترى كولتور باكان لي موزيك شركتي كازاميشكا يعني ابي بود بجام كازاميشكا كشت برالكم موزيك شركتي رو öz موزيك يعني تشتكي باركي مازن كازاميشكا جي تشتو كازاميشكا اسطنبول دا كازاميشكا برادا نا يعني شركات أمريكية كذا مش كجيرة تخابته جي كيت حلالك تخابته يلو ميوزيك يلو غنيش موسيقى رمزي مرة كذا مش كه مير كده خا أمين كذا مش كه أما دنگ بيجا أخسيز به أو كده دنگ بيجا كده أو كي خاكشت دمي أو نادا أخسيز به كده نيك باري به أبي أو زانه أو ويزانه قامش ورانام ليانس ساجاز فكرة خاط بيجم أو كوي فيتكم بیشم که کم مدیا ہے سیلوان مدیا ہے سس مدیا ہے یعنی پر هنه از belki sihavi sanışkır ja buna kazanmışkın yani evet em kazanmışım ki şey kahat tışık aziro az zaman tışık açık bejim ezana ka TV çetkim ser alakariya vetkim jibona navi dengbeja ser mehaxtiye par vetkin ونگدار دکن جیبا متره ویژه وساب زمان قرشک جمعه که متیبی وکریه ایرو چخا گلوتره هر ماه $5 از دادم از ایرو تیوی دانا که خبردم ماهی $5 متی برنی $5 خه میلیارد 405 میلیون پره وسان نه میلیارد 405 میلیون پره متی برنی yani TV ve kerinci olsa kolayına tışaka kote dolar bazı verbe em senelik mesela em destinen aziro senelik mistandiye senelik $5 hesap kan terak pederi ja yıllık bazavi aktabe kadebe nizam vergi der nizam çe derti yani gittikçe gidiyor az daha bütçeyi tamamen ne becem qoruş ektine vallahi qoruş ekçe mukhan negatif nagremeci ama yek ve degren henece az video becem ایرو سر یوتیوب دا یکی مینا شاکری کوپه آپ شاکری کوپه دنگلی شاکری کوپه دنگ بشه که جای وکی حقی ویه 10,000 اوکی وی هنه ایرو 10,000 تاقیبچی هنه ونجی گدار بکن ببن آبونه و بپره ایرو برا قزمیش که ایرو 10,000 هه برا قزمیش که جی راست خواه ورزانی که ایرو هم بیشن گلی من دویجانا کا تریلیون را گل خزمش که یکی منا انور روزی رو سر اوکیته از بیجم یعنی ها که برا خزمش کندیه تشکی پاره کی پچوک دگری 1000 آبونه زیاتر درواز بو یعنی گلی من دا پر تشتی او خبر داده تشتی نزانی خبر دادن تشتی بیشی که نکن خبر دادن با از ورا چه خبر دادن تشتا راستی خبر دادن تشتا خلافیتی تنه تشکا که يعني دودي قديد بكن قال هذا خراب بكن مثلا شو راستيه به 1000 تقيبچه درواس بو 1000 abone te ser YouTube bu dervasır bu o ekiti para ki küçük bigri para küçük kazanı ser mehda te çibli pensen tıs milyar ki yan bigri nekliş nagliş yani evci sana ija yek ve 10,000 وجبه mesela yeki has dizanım iro yeki 264,000 abone yani
که 100,000 درواستر یوتیوب نه اونا نویسم اونا پارا چونکه ام نکت نهیوراجی از گشکی زانن تابع از هست کم که دنگبیج اونی که هر دنگبیج آنا که ایرو سر یوتیوب دا اوکویه حسابیه یعنی اون بمن که ببن آبونه تو تشتکی جیبا هره يعني كا تشتكي كو زحمتيوني ببلن وند بيجن كي ام حاسكم قدار بكن قدار كي برا اكو تجبكي رنديا تجبكي تي بي ابونه بيپره تشتكي اكو تن ذاتن وي زمان اكو ساعتيه كي هر مالي دا انترنت ہے واي فاي جي تو ما هي حسد مليون يا 5 مليون يكو هنا انا كا بي حسد مليون ايلا غاكوي تو حتى يبالو كم انترنت جيتي ما هي دوي بدي ها روكي نك انترنت جيتي ما هي دوي پري بدي اتجار گوتيا بگم كريه بي ابونه سر يوتيوب تشتكوي زرار ايتيت نو سان اما يكي افدرسم كر رابط سترامبيجي كي خبال كه اونه يجنجي يميرشي يعني كي خبات كان هنا يكي ما قشو مايدن هي او كان او سترامبيجي او كان خبات كان هم من زيكو بگم که كيف هاي بيراتي اما يكي كو جديه كو ديروكا كردا چاندا كردا هنري كردا بيجي كيف هاي ناي او كرمن از يورا جنابجم كرد يورا جنابم كرد طبعا از حزاكم سر بيشنم پرتشتي او كان اجا از برنامه خبونا من ورا وكر تشتا كو از بيجم جي بونا كو گلجي بزن به دوتو كوديا خبر ندن راستياوي خبر دن راستیا خردم به فرانکس آقاسا چون هراسانه گو لای فرانکس دارت که ما سر قوی ال دنگتی لای فرانکس گو آقاسا کردمش که یا گو تو بگس کردمش که ولی لینا گشته برجی اون طرف اینترنت هم طرف کرده یادت کردمش که کی بترک باش به کی از الله کاری بکن بترک کردمش نکم جی کاز دیسا الله کاری دیسا جی آلیوت کم دیسا جی وید مگودار کردم ترک منفعت هم تنه ذات تیم ناس کردن یعنی احتیاج من ناس کردن اشتنه مثلا نو گل خورسنده قریازات تیم ناس کنی احتیاج من استانبول تنه ول ناس میان پر دنیا ول ناس کنی چیه نه ناس ببین ستار چیه نه ستار چیه یکی رو بجا ستار ها اوج ایران قایا ایرو باجر دنیای ده هر کسی تیم ناس کنی اما پراش کزمش که işte o ناس کرنوی پرد که یعنی یه نه پرد که بله ایرو یکی منا بشن کی رو محمد بیرو رو سر رو پلا اروپای دا آسیای دا ترکیه دا باجار ارتا دویه دا گشتک تیناس کرده ایرو ترت روش تیبی ترت کردی هر آری دا ناب محمد بیرو دیخانه محمد بیرو ترت کردی ناچه جیب خواه اما دخونن خبر دن شاگرد تن خبر دن دخونن بجاز شاگرد محمد بیرو يعني إلو هيرول ده مثلا ديغان محمد بيرو إلو تشتكى كو خزمش كي قال كرده هي تشتكتني كي تشكي ده محمد بيرو يعني وقع ناوي ويه شري او كي كدروكا كردات بيجا تشك ددني نو محمد بيرو إلو تنجي ساجي كده ديجيتالي وصاب فيديو هنا كي بكان فيديو ها بكان يوتيوب بيجن دنجبش محمد بيرو انتريخه ولا هنا باقي از بیشم 200 اون بیشم 1000 اون بیشم 500 ویدیوی آب محمد بیرو هی جی دبیجه جبونا گلیمت بیجه جبونا گلیمت کلامی گلیمت بیجه جبونا کردا بیجه بخواجی کردواره که باشه گلی کردی حزد که یعنی مزنه پچکه ایرو هاتیه حتی 8 ساله یاشه با میدو کس که تو کس دوملیه آب محمد بیرو ناوکی مزنه وسانه ام بیجن جبونا دروکا کردا ایرو اپ شاکروچا قریازی ایرو قریازی دا شاید ام بیجا سه بنه یلی قریازی دا اوجی اپ ابراهیم و سه اپ محمد بیرو اپ محمد جان شاه یلی قریازی نه ناو قریازی نه اپ رسو اپ کی هاتنه قریازی اونا جمله قریازی اپ شاکروبا جا بنا یلی قریازی نه کا گله قریازی جی گله عالم سرحد جی عالی پارسنی جی گله گا دسته که کامزن بدنه بنا وكام شرط نبونا ایرو سر دنگ آب محمد جانشا اکو ببین خایلاست بی ببین خایلاست بی دمه که گلمه قریازی آلیه بری باشیدن تو چکانیا کار پانودان حتی
گوزل دردن کلی چیمانه زوراوا ورا خایلازه ورا بگه خایلازه تقریبین یک مالا چتر برین آواری گشتک گجور در نگول ام بیجن جامعه خرابه آبزا کاسکا چرکانیا بیره باشی اوا گشتک اوکی خایلازه بگه خایلازه پارسی نزات حالی خورسینه سارج غیدا بگری حتی اوکی حتی زانزاقی هر اورا پارسینه وکالی köprü دبی اوکی شما محمد جان شاف رو تیناس کرنه اوکی سروی و بیه تشکی باشه ام هست که این روزی دنگ قریازی از همالا کاریا اپ محمد جان شاج دادمی اپ ابراهیم حسین دادمی اپ محمد بیروج دادمی اپ شاکروج دادمی از الا کاریا گل دکم یعنی دنگ بیجه گشکات کم یکی دم کم نیو سابزان بن نه شخصیت آراجی ناخفتم یکی رو مثلا که نظام الدین گی کرا شخصیت که نظام الدین گی را ناخفتم yani که نظام الدین گی کلامت بیجه جبون آود بیجه ج اکواد بیجه ج کلامت بیجه کلام آپ محمد جان شاد بیجه سر دروغ کرداد بیجه کلام آپ محمد جان شاد کشی سیاستن سر سیاست هات نگوتنی سر شر کردات نگوتری سر ظلم کردات نگوتری سر سرگونا کردات نگوتنی سر یعنی دعات کردات نه چی بیجه عرف عادت کردات نگوتنی واجی جبونا خنا بیجه جبونا ود بیجه جبونا نسلاما ود بیجه کو پاشیا کو اونی کو هاتنه دروغ خانه زانن کو بره چی بیه ونا هیم دبن ونا هفت دبن یا چی بیجم سر و ناشینم ام کلام اب نگودار کنی ام هست کن که هری باش کردا بوش بن دا جور بن ام آرمشتی ناکم بیجی بساب زامن هی آرمشتی نکریجی کی دنگ بیج من هست کم جونا هست کم ام هست کنجی دنگ بیج کشکاج هست کم کیجی دست خاطرش مکه دنگ بیج ام دست خوانا دست خواهد پردرنج کم من پرجی یمرا خبر ندانم بلیم ویدیونا بلا کریه ملاکاریا اونا کریه چونکه حاضر نکن هنر بنا دنگ بیج هنر جیب کو من پیش کردن ایروجی سر دنگ کاری زیاده پیش کردنه هر حالی داره نجی دو سال از برنامه چیت کم جبونا هر حالی داشی هر کسی ناوی من گازی ناوی منا که دبی دنگ کاری ازی ناوی من ارکان اختپه ناوی جن ارکان اختپه به دنگ کاری ازی شخصیت ما و نبیه شخصیت کاری ازی روم وکیه دنگ کاری ازی دا دنگ بیج کاری ازی گشت کنه اری که ماسیانه کنه چرچوه تری نکنه ویدیو ساب زامنه من قاپاقا دنگ کاری ازی دا آل پاراجی دنگ بیج شاید دنگ بیج خستنه او دنگ بیج مزن خستنه بلکه که ماسیا مه اری هی راسته ایج خواهد بیشم راسته چطور راسته قاپاقا متری نکری yani از هست کن که ورا 1000 دنگ بیج بکنه از گشکاش تیخمی دنگ بیج مزن گشکاش تیخمی دنگ بیج جنجه نه مثلا دنگ بیج پره مثلا دنگ بیج مریم خانه دنگ بیج ایشه شانه اما دویجه چه یوزرجا kültür eri راسته وکی ام اوتکن yani alakarya wetken ام بونا دنگ بیج قری ازی اری نافرا دهنه لی دنگ بیج دنیجن دنگ بیج کی مرا نمیسی یکی میجم کی گومه جه درسی ام بیجن کی دنگ بیج بیل باشی مرا گو کی امین مرا گو تا وراجر نمیسی تا شما جه درسی اما سر رو پلا قری ازی دنگ قری ازی دا بیه دنگ بیج کشت قری ازی دهنه سر گروه قری ازی داجی او تنه او تشتا مرا کرد او مرا نمیسیه وکی شونا وره شونا که شونا مرنه باشکه شونا کو یک مر ام گشته پیرا نامرن تشتی وساد نمیسی کارا تو چه کدوم سم زم تنگلا میشکن اری ام جی خدا رحمه هانو که روجوای ام جی حزنا کن تشکی ها باش ببه تشکی نرن چینه به گلی کرتی ورا بن زلمه دا ام جی زانن ورا بن زلمه دا کرد هر جی بن زلمه دا یعنی نه ورا دا تو خو بیجی تو ورا رقلته دکی کرد نه یعنی روجو دا بن زلمه دا یلو ترکیه تا دا بن زلمه دا یعنی اوی کوچقا اک پارتلی هبه برام مقدار بکیجی ترکیه کرد هر بلی دا هر بدل از یلو مانیسا دا جهان ادارو دنمی مانیسا دا از کی دا فابریکه دا خیاطه مسی کلمه
خبردم کلمه سیا همین مدشتامیش دکن او کم میزید کن دشتامیش که یعنی تو ورادا من رقلمه که رقلتنه که تو خور رقلتت کی و کی تو چخوا کردوار بیاز دقیقات تا کردوارم مجری اک نه که یعنی سوردم سه که مری بمره یک بمره یکشه پیرانام ره دنیا پیراجی نایس اکراندنه جیه به مری شاد به جیه به جی مری درتی پروتست وید که جیه به جی آخفتن دکن گلی کرد جو علاکاریا اون دکن بنی ظلمی دا گلی کرد پره امجی حز نکن بنی ظلمی دا جی کس چیه به جی امجی چیه بن و کی امجی ناسنامه خواه به بیرلیک برابرلیک خواه به دنیا خواه امجی تینن به زمان به سر مدیا تینن زمان سر اوکا تینن زمان بونا خواه هفته ورن علاکاریا هفته بکن بونا هفته خورد بن بونا وید بکن aydan Yalçınkaya تو ویدنمیسی بیرگون را ایرونه نه ایرو هفته کی تام ده روی وراه وکی تو رن گدارنا که جستر بیشم تام ایرو ده روی 15 روی وره حالت چیدا بیه ابا حالت چیدا بیه حالت چیدا شیخ مسعودی دا کر سرگن دکن ورا در دکن است باشتر گدارت کن تا باشتر تقیب دکن تو یکی را اپیز 20 هوا را داخل کردن وردا من رکلتنه که تو خار رکلت کی جا کادن جی کت دنمیسی حاجی اکو خبه کی تو یکی وسابه جا کی کو حاجی شکتنه به برایمن اسپاسیا خالصات ترشم تبونا قرآن وسیجی یا گله جایز ایرو اپی ابراهیم وسی بدمه اپی اوکی بدمه یک تلفاقی وردا بشینه با ویدیو مبرانه که تاگه از دو حبا بدمه یک اپی ابراهیم وسی یک محمد بیرو اپی اوکی دادم تلفاقی که به کامن تیسر ویدیو دنگ تیگرتنی ناده اپی محمد جانشا اپی شاکروج سانه اپی رسوج سانه اپی حسینوی سانه دنگ بیج حسینوی سانه دنگ بیج زاروج آن کو سانه سه حواس کار بدمی آمنا هر سیک تلفاقی نایسر ما
بله گلی گذربان عزیز تماشوان هجا ایشف ایرو آقا مکداند نم باش بیجم شوا بینم خیر خوشی امانت خدای بن نمکا باش انشالله امتیسا سر دنگ قریوزی بزندی دنگ بیجا بینن ایجا daha ev konaynen aha nadme denga nadne me deng beja binen deng bejemesin yek min abi Hamed Beyru abi Abdülgani abi
نظامتين جيك كي نافيس أبي منظر كي سلم قيا يعني پر قرية زيادة جلي كودن بيجي كو دركش پرن واردام سلاف رزق خاطر مزخا جلي خراب بين بجنا خاجي برون تبين ام بجن يرو ابكي باش مرکو اوی گلی کرد بنیز میدا ام بجن خدای علا کاریانا بکه ایرو چا فلسطینی دا گلی می کرد گلی می فلسطینی گلی عربا گلی بسمانا بنی زلمیدا بو بنی اسرائیل دا بنی زلمیدا ایرو جی گلی کرد بنی زلما ایشیتی دا بنی زلما سوریه دا اوی که ناوی کرد به من ناوی کرد بود تمامه بنزل میدای بزار چوجوها سرگون دکن دکجن خدای علا کاریون بکن بجن خدای بنی سر رندی سر باشتی ام بجن اونی کچونه برحمه خدای جی خدای رحمه خالونا که اونی کرد گشتک بسمان نابه اونجی اسلامه اوی که باجار کردستان دا سکن روجوه دا باکوری دا جی باجوری دا جی سکنن اونا جی گشکی مسلمانن امت مصطفى علیه الصلاة والسلام وکی پروگرام مجی حاطنا برنامه مجی خلکی ایران جی خلکی روجوه جی جی باکوری جی باجوری جی گشتی جی حاطنا سر برنامه منا تیک توکی جی سر فیسبوک جی المسلمان بجن مراجعين خبردن وكي تشد باب جارة سريان بجن önceliği abi yani davya seri evji insane vi çaviva merva mezet ke dini vi rengi vi erqavi çebe ç bona ko meyru hatana ko matne me kurdi xabarna da meyru TV çetken emiratken benizil me ba me hatin ilo veroy çi sakat bun çim mer hat pastane çi bun sürgünü her tiş bu emiratın veroy em ser aştiye adatiye azadiyet xazın gele xara ve ki em jona raji yani gele rojoeda به آشتی اونا رو خوازن آزادی اونا رو خوازن به سر براتی اونا رو خوازن شبابنا بخير خاشي امانات خدای بن حرمتكم جبونا و